أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الشغار. بۇ مانا شىغار دېگەن بىر نىكاھ بار. شۇ نىكاھنىڭكى مانا ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى شىغار. شىغار دەپ بىر نىكاھ بار. شۇ نىكاھنىڭكى ھۆكمى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى شىغار. شىغار دېگەن نېمە بولسا، ئەسلىدە شەغەرە يەشغۇرۇ شىغار دېگەن گەپ، يەنى پۇتىنى كۆتەردى دېگەن گەپ بولىدىكەن. بۇ ئەسلىدە بۇ ھېلىقى ئىتنىڭكى تەرەت قىلغان ۋاقتى ئۆزىدە بىر پۇتىنى كۆتۈرۈپ، مۇنداق مەيلى تەرەت قىلسۇن قىلمىسۇن، بۇنى كۆتەرگەنلىكىدىكى ئۆزىنى، بۇنى شىغار دەيدىكەن ئەرەبچىدە. يەنى شەغەرە يەشغۇرۇ شىغار دەپ ئاشۇنداقچۇ دەيدىكەن. ئەمدى بۇ كۆتۈرۈش مەنىدىكى شىغار بولغاندىكىن، بۇنى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، مانا ئىككى تەرەپ، ئەر بىلەن ئايال، يەنى قىز ئوتتۇرىسىدىكى ئىككىسى بۇ ھېلىقى ئەسلى بېرىشكە تېگىشلىك بولغان شۇ مېھرى، توي ھەققىنىڭكى ئۆزىنى كۆتۈرۈۋاتقاندىكىن، شۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دەيدىكەن ئەمدى؟ شىغار دەپ ئاتىلىپتىكەن. بۇ ئادەتنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە كۇفر دەۋرىنىڭ ئۆزىدە ناھايىتى ئەۋج ئېلىپ كەتكەن، ئومۇملاشقان بىر ئادەتكەن. ئۇ قانداق دېسە، مانا تۆۋەندە ھەدىستە كېلىدۇ. مەسىلەن، بىر ئادەم بىر قىزىنى، چوڭ بولغاندىن كېيىن، بۇ ئادەم دەيدىكەنكى، مەن ساڭا ما قىزىمنى ياكى ئاچا سىڭلىمنى مەن ساڭا بېرەي، سەن ئال. سېنىڭكى قىزىڭ ياكى ئاچا سىڭلىڭنى ماڭا بەر، ئىككىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر مېھىر بولمىسۇن. يەنى ئىككىمىز تېگىشتۈرلى. مۇنداق دەيدىغان مۇشۇنداق بىر ئادەت باركەن. شۇ ئادەت ئومۇملىشىپ كەتكەن بىر ئادەت، دەۋر ئىكەن ئۇ. شۇنىڭكى ھۆكمى ئىسلام دىنىمىزدا بۇ قانداق؟ مانا ئاشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا ئەسلى ئۇنداق قىلغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇ ئاياللارنىڭكى، مانا ئەر-ئاياللارنىڭكى ھوقۇقىنى بۇنى نېمە قىلىش بولىدۇ؟ ئېغىر دەرىجىدە دەپسەندە قىلىش بولىدۇ. شۇڭا ئىسلام دىنىمىز مانا ئايال كىشىنىڭكى ئۆزىنى بىر ھۆرمىتىنى قوغداش ئۈچۈن، بۇنىڭغا قارىتا بىر مېھرى دېگەن بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى نېمە قىلغان، ئۇنى پەرزچۇ قىلغان. ئۇنداق بولغاندىكىن، ھەر قانداق بىر ئەرنىڭكى ئۆزى، مەيلى باي بولسۇن، مەيلى كەمبەغەل بولسۇن، قارشى تەرەپتىكى بىر قىز بالىنى ياكى بىر ئايالنى ئالىمەن دېگەن بولسا، مانا جەزمەن بۇ ئايالنىڭكى ھۆرمىتىنى قىلىش ئۈچۈن، ئۆزى ئۇ ئايالنى ياخشى كۆرىدىغان، مانا ئۇ ئايالنىڭكى كەلگۈسىدىكى تۇرمۇش كاپالىتىنى ئىگە قىلىش، ھەم بۇ ئايالنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىنىڭكى ئۆيىدىن، مانا ئىككىنچى بىر ئۆيگە بارغان ۋاقتىدا ئۆزىنىڭكى مۇستەقىل بىر ئادەم، بىر كىشى بولۇشىنى مانا ئىپادىلەش ئۈچۈن، مانا مېھرىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى نېمە قىلغان؟ مانا پەرزچۇ قىلغان. شۇ مېھرىنى ئالغاندىن كېيىن ئۆزىنىڭ خالىس ھەققى بولىدۇ ئايال كىشىنىڭ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىر مۇستەقىل، ئۆزۈمنىڭ يېنىدا بىر ئۆزۈمنىڭكى مۇستەقىل بىر پۇل بولىدىكەن، ئىقتىساد بولىدىكەن دېگەن گەپچۇ شۇ. بۇنى پەرز قىلغاندىن كېيىن، يەنى بۇنى يوق قىلىشنىڭ ئۆزى، يەنى دېمەك، بۇ يەردە بۇ ئىسلام دىنىمىز نىكاھنىڭكى بولۇشتىكى شەرتنىڭكى بىرى تويلۇق بولۇش. تويلۇق بولۇش دېگەن شەرت بولمىغان ۋاقىت ئۆزىدە نىكاھچۇ بولمايدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن، مانا ئاشۇنداق بىر ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە، ئۇ قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. مەيلى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى قىزى بولسۇن ياكى ئاچا سىڭلىسى بولسۇن، شۇنداق بىر ئايالنىڭكى ئۆزىنى يا قىزنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە ھېچقانداق مېھىر ئالغۇزماي، ئۇ ئادەمنىڭكى قىز ياكى ئاچا سىڭلىسىنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى ئىگىداشلىق قىلىدىغان، بۇنى مۇشۇنداق تېگىشتۈرلى. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى مۇنداق چىقىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە تېگىشتۈرۈش نىكاھى. مۇنداق چىقىپ كەتسەك. بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ قانداق بولىدۇ؟ يەنى بۇ قەتئىي نېمە ئەمەس بۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئىسلام دىنىمىز بۇ نېمە قىلغان ئۇنى، مانا بۇنى، شۇ مۇشتاقچۇ بەكەتكەن، دەيدۇ بۇ تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى نېمە قىلغان ئۇنى توسقان. بۇنداق بىر نىكاھنىڭكى ئۆزى قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى دۇرۇس بولماسلىقتا ئىككى خىل ئىش بار. بىرسى تۈپتىن دۇرۇس بولمايدىغان، يەنى باتىل دەيمىز، باتىل دېگەن گەپ. بۇ ئەمەلىيەتتە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇ بولمىدى دېگەن گەپ بولىدۇ. بۇ بولمىدى دېگەن گەپ بولغاندىن كېيىن بۇنى كېيىن تۈزگىلى بولمايدۇ دېگەن گەپ. كېيىن تۈزگىلى بولمايدۇ دېگەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن بولمايدۇ دېگىنى، يەنە بىرسى بۇزۇق نىكاھ دېگەن گەپ بولىدۇ. بۇزۇق دېگەن نىكاھ دېگەن گەپ، يەنى ئاشتا ئىش بولۇپ قالسا، بۇ بۇزۇق بولدى، بۇنى تۈزەش ئۈچۈن ئۇنىڭكى ئىسلام دىنىمىزدا كۆرسەتكەن يول بويىچە بۇنىچۇ قىلىش كېرەك. ئۇنىمۇ، مەسىلەن، ئاشتا بولۇپ قالغان بولسا، ھەر ئىككىلىسى بۇنىڭغا مەن مېھرى مىسىل دەيدىغان، مېھرى، يەنى مەھرى مىسىل، يەنى مېھرى مىسىل دەيدىغان بىر ئىش بار. شۇ كىشىنى، شۇ نەرسىگە رەھنى ئۆزىنى بەرسە، ئۇنىڭدىكى بۇ پاسىت نىكاھ بولۇپ، بۇ پاسىت بۇزۇق بولغان نىكاھنىڭ ئۆزى نېمە قىلىدۇ بۇ يەردە؟ مانا تۈزۈلىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ. ئەمدى بىر ئادەم بىر قىز بىلەن توي قىلىپ، شۇ قىز بالىنىڭكى ئۆزىنى مانا ھېچقانداق بىر نەرسە بەرمەي ياكى ئالماي ياكى بولمايدۇ. ئۇ قىز بالىنىڭ ئۆزى ئۆزىنىڭ ھېسسىياتى تۇتۇپ كېتىپ، مەن سىزگە ھېچقانداق بىر نەرسە ئالغۇزمايمەن، تېگىمەن، مۇشتاق دېگەن بولسا، مانا بۇ نىكاھنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا بىر نېمە ئۇ؟ بۇزۇق نىكاھ. بۇزۇق نىكاھ بولغاندىن كېيىن بۇ ئەسلى بولىدۇ، تېگىدى بولۇقلۇق. چۈنكى ئالدىم تەگدىم دېگەندىن كېيىن. ئەمما ئىسلام شەرىئىتىمىز بۇنىڭغا بىر قانچە شەرت قىلغاندىن كېيىن، شەرتنىڭ ئىچىدىكى بىرەر شەرتنى قىلمىغاندىن كېيىن، مانا بۇ سەۋەبتىن ئۇ بۇزۇق. ئەمدى بۇزۇق بولغاندىن كېيىن بۇ بۇزۇق نىكاھنىڭكى ئۆزىنى، بۇنى تۈزەش ئۈچۈن ئۇنى قانداق قىلىش كېرەك؟ يەنى شۇ قىز بالىغا ئوخشايدىغان ئاتا-ئانىسى تەرەپتىن بىر قىز بولغان بولسا، مانا شۇنىڭكى مېھرى ھەققى ھەم شۇ قىز بالا ياشاۋاتقان شۇ دەۋر، شۇ جاي، شۇ ماكاننىڭكى ئۆزىدە، شۇ شەھەردە قانچىلىك بولدى؟ شۇنىڭغا ئوخشايدىغان مانا نىكاھ نېمىسىنى بېرىدۇ، مېھرى ھەققىنى بېرىدۇ. ئاندىن كېيىن بۇ نىكاھنىڭكى ئۆزى توغرا ھالەتتە كېلىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، بۇنى ئەگەر ئىسلامىي دۆلەتتە بولغان بولسا، ئاجراشتۇرىدىغان گەپ. ياكى بولمايدۇ، مانا يۇرت چوڭلىرى مۇشۇنداق بولسا، بۇنداق بىر ئىشنى ئاشۇنداق يۈز بەرگەن بولسا، دەرھال مۇداخىلە قىلىپ، بۇنى نېمە قىلىش كېرەك؟ يا ئۇنى ئېلىپ بېرىمەن دېسە، ئۇ چاغدا مانا ئېلىپ بەرگەنگە قەدەر سىز بىلەن بىللە تۇرمايدۇ دېگەنلىدەك مۇشۇنداق ئۇسۇلنى قوللىنىپ، ئۇنىچۇ تۈزەش كېرەك. ئاندىن كېيىن بۇ نىكاھ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. مەيلى ئۇنداق قىلىشتا، مەيلى ئۇ ئەر تەرەپنىڭ ئۆزى، مەيلى ئەرنىڭ ئۆزى قانداق بىر ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر. قەتئىينەزەر. ئۇ ئىشنىڭ ئۆزى پەقەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۇ، مانا، مېھرىسىز ئاللا تائالا بۇنى ئالساڭ بولىدۇ دېگەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشقا ھەر قانداق ئەھلى ئىلىم بولۇپ كەتسۇن، ئاللامە بولۇپ كەتسۇن، مۇجاھىد بولۇپ كەتسۇن، ئۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا، مېھرى ئالماي تۇرۇپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر قىز بالىنى يا بىر ئايالنى ئېلىۋېلىشقا قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. ئۇنى ئاشۇنداق بولۇپ قالسا، مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ ئۇنى تۈزەشچۇ كېرەك. مانا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توسقان ئىدى، شىغاردىن توسقان. تېگىشتۈرۈش نىكاھى. يەنى شىغار دەپ ئاتىلىۋاتقان بىر نىكاھ بار، شۇ ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا. شۇ نىكاھنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقان. پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام. بۇ دۇرۇس بولمايدۇ دېگەن گەپ. ئەمدى دۇرۇس بولمايدۇ دېگەندىن كېيىن، دۇرۇس بولمىغانلىقنىڭكى بىر قانچە شەكىل بولىدۇ، ئايەتتە بىز دېگەندەك. بۇ شىغار دېگەن نېمە دەيدۇ؟ شىغار دېگەن شۇكى، مانا، نىكاھ قىلىپ بەرگەن بىر ئادەم ئۆزىنىڭكى قىزىنى شۇنىڭكى شەرتىگە بىنائەنكەن نىكاھ قىلىپ بەرسۇن ئۇ ئادەمگە. يەنە بىر ئادەم ئۆزىنىڭ قىزىنى. مانا مۇشۇنداق قىز تېگىشتۈرۈش. ھېچقانداق مېھرى نېمە قىلماي، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى شىغار دەيتتۇق. مانا بۇ شىغارنىڭكى ئۆزىنى، بۇ شىغار نىكاھ دېگەن، بۇ تېگىشتۈرۈش دېگەن نىكاھنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ توستى. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. لەيسە بەينەھۇما سەداقۇن. كېيىن مۇشۇنداق دەيدۇ، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا نېمە يوق؟ مېھرى يوق. مېھرى يوق. ھاي، سىز بىر نەرسە ئالمىساڭ ئالماسا، مەن بولدى، ئىككىمىز ئىككى قىزنى تېگىشتۈرىلى دەپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇنداق نىكاھنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقان. بۇنداق نىكاھنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. دۇرۇس ئەمەس بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن، يەنى دۇرۇس بولمايدۇ، بولمايدۇ دېگەن گەپنىڭكى نېمىسى ئىككى خىل. بىرسى بۇزۇلۇش. بۇزۇق بولغاندىكىن بولمايدۇ شەرئىي تەرەپتىن دېگەن گەپ. يەنە بىرسى تېگىدىن قەتئىي بولمايدۇ دېگەن گەپ. مەن تېگىدىن قەتئىي بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، ئۇنى تۈزەشكە بولمايدۇ. مەسىلەن، بىر ئادەم ئۆزىنىڭكى مانا ئېمىلداش ياكى ئېمىلداش بىرسى بىلەن ياكى ئۇنىڭكى ئاكا-ئىنىسى، ئاچا-سىڭلىسى بىلەن ياكى ھارام بولىدىغان ئاپىسى بىلەن مۇشۇنداق توي قىلىپ قالغان بولسا، بۇ باتىل نىكاھ. بۇ باتىل نىكاھ بولۇپ، بۇنى قەتئىي تۈزەشكە بولمايدۇ. تېگىدە يوق نىكاھ. مەسىلەن، كاپىر بىلەن قىپتۇ، مەسىلەن، قارا خىتاي بىلەن قىپتۇ. قىلغان بولسا ئۆز ئىختىيارى بىلەن. مانا بۇ نېمىنىكى ياخشى سەت كۆرۈپ، مۇسۇلمانلارنى سەت كۆرۈپ، مانا ئۇنى ياخشى كۆرۈپ، ئەمما مەجبۇر بولۇپ قالسا ئۇ باشقا گەپ. مانا مۇشۇنداق قىلغان بولسا بۇنىڭكى نىكاھى تۈپتىن نېمە ئۇ؟ يوق. نىكاھ يوق دەيمىز. بۇ نېمە بولىدۇ؟ باتىلچۇ بولىدۇ. باتىل دەپ ئاتايدۇ. يەنى باتىل دېگەن گەپ بىلەن مانا پاسىت دېگەن گەپنىڭ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقچۇ مانا مۇشۇ. ئەمدى مۇشۇنداق ئىش بارمۇ؟ يوق دېگىلى بولمايدۇ. ئادەم دېگەن ئۆزىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ھەر قانداق نەرسىنى شۇ قىلىدۇ ئەمدى. شۇ چاغدا كۇپۇرلار شۇنداق قىلىدۇ، كاپىرلار ئەمدى. كاپىرلار شۇنداق قىلىدۇ. باب هل للمرأة أن تهب نفسها لأحد دەپتۇ. مانا بۇ بىر بابتۇر. ئايال كىشىگە مانا قىلسا بولامدۇ شۇكى، سوۋغا قىلغاي بۇ ئايال كىشى ئۆزىنى بىر ئادەمگە ئەر كىشىلەردىن. ئەر كىشىلەردىن ئۆزۈم مەن سىزگە ھەدىيە قىلىۋەتتىم دېسە، مانا ئاشۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى شۇنداق ھەدىيە قىلىۋېتىپ، ئۇنى مەن سىلىگە، مەن ئۆزۈمنى ھەدىيە قىلدىم، تاپشۇرۇۋەتتىم دەپتۇ. مەسىلەن، ھەدىيە دېگەن گەپ ئىشلىتىپتۇ. ئىشلىتىپ، ۋاي سىلىگە ئەمدى مەن ھالال قىلىۋەتتىم ئۆزۈمنى، مەن نىكاھ نېمە قىلسا مەيلى، ئەمەللىرىگە ئۆتۈپ كەتتىم دېگەن، مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ بۇ؟ مانا بۇ ئىككى خىل. بىرسى، مەن ھەدىيە قىلىۋەتتىم دېگەنلىكتىن، بۇ يەردە ھېچقانداق، يەنى، ئۈستۈنكى، ئۇ شىغارغا ئوخشاش بولمىسا، بىر تەرەپتىن بۇ شىغارغا ئوخشايدۇ. يەنى نېمە؟ مەن سىلىگە مەن ئۆزۈمنى ھەدىيە قىلىۋەتتىم دېگەن ئۆزىدە ھەدىيە دېگەن بېرىۋەتتىم دېگەن گەپ، بىر نەرسە قارشىلىقىدا. ھەدىيە دېگەن نېمە بولىدۇ؟ بىر ئادەم يەنە بىر ئادەم بىر نەرسە بەرگەن بولسا، ئۇنىڭ قارشى ھېچقانداق بىر نەرسە تەلەپ قىلمايدۇ. بۇ ھەدىيە بولىدۇ، ئاللا ساۋابنى بەردى دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ قىزنىڭ ئۆزى يا ئايالنىڭ ئۆزى ئۆزىنىڭكى يەنە بىر تەرەپكە بولغان ئۆزىنى ئاشۇنداقچۇ بېرىۋېتىپتۇ. ھېچقانداق نېمە قىلماي، بۇنىڭدىن مېھرى تەلەپچۇ قىلماي. مېھرى تەلەپ قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ بۇ دۇرۇس ئەمەس. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇنداق بىر نىكاھنىڭ ئۆزى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇرۇستى. ئەمما بۇ زاتتىن باشقا ھېچقانداق بىر كىشىگە دۇرۇسچۇ ئەمەس. مەيلى ھەر قانچە شەيخ، مەشايىخ، ئاللامە، دوكتور، پروفېسسور ياكى مۇجاھىد نېمە كەلسە، بۇ نېمە بولمايدۇ؟ ئۇ نىكاھنىڭ ئۆزىچۇ دۇرۇسچۇ بولمايدۇ. جەزمەن نېمە قىلىدىغان گەپ، ئۇنى تۈزەش ئۈچۈن مېھرى مىسلىچۇ قىلىش كېرەك. ئەمدى يەنە بىر گەپ بار بۇ يەردە، ھىبە قىلدى دېگەن گەپ. ئىككىنچىسى، يەنى نىكاھ قىلغان ۋاقتى ئىچىدە مېھرى بار. مېھرى بار. يەنى تويلۇق ئالدى. ئېلىپ تۇرۇپ شۇ ۋاقتىدا قىز بالا دەپتىكى ياكى ئالدىم دېسە، قىز بالا قوپۇپ، تەگدىم دېمەستىن، مەن ئۆزۈمنى ھەدىيە قىلدىم دېگەن بولسا، بۇ ھەدىيە دېگەن لەپزىنى ئىشلەتسە، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە، مانا بىر ئايال ئۆزۈمنى ھەدىيە قىلدىم، ئىگە قىلدىم دەپ مۇشۇنداق بىر لەپزىنى ئىشلەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. چۈنكى مانا ھەدىس شۇ كەلدى. ھەدىس شۇ كەلدى. ئۇنىڭغا ئەمدى ھەدىيە قىلدىم، مەن سىلىگە مەن ھەدىيە قىلىپ بېرىۋەتتىم، مەن ئىگە قىلدىم، مۈلۈكلەر قىلدىم دېگەننىڭ ئۆزى بۇ يەردە مېھرى بولىدۇ. شۇ لەپزىنى ئىشلەتسە نىكاھنىڭ ئورنىغا بۇ نېمە؟ بەزى ئۆلىمالار قەتئىي دۇرۇس ئەمەس. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە دۇرۇس بولىدۇ. ئەمدى دۇرۇس بولمايدۇ دېگەن گەپ ئالىملارنىڭ ئىچىدە ئىمام شاپىئىي قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە، شۇ نىكاھ دېگەن شۇ ئەر-ئايال توي قىلغان ۋاقتىدا ئىككىسىنىڭكى چېگرىشلىكى بولىدىغان لەپزى ئىككى. بىرسى نىكاھ، يەنە بىرسى تەگدىم، يەنى زەۋۋەجە، زەۋۋەجتۇ، تەزەۋۋەجتۇ دېگەن لەپزىنى ئىشلىتىش كېرەك. مۇشۇ ئىككى لەپزىدىن باشقا لەپزىنى ئىشلىتىپ قالسا، مەسىلەن، ئەر كىشى ئالدىم دەپتۇ. ئالدىم دېگەندىن كېيىن، قىز بالا قىلىپ مەن ھەدىيە قىلدىم ياكى مەسىلەن ئىگە قىلدىم ئۆزۈمنى ئەمدى بۇندىن كېيىن. مېھىر بىر نەرسە كېرەك ئالغاندىن كېيىن دېسە، ئۇ چاغدا بۇ بولمايدۇ بۇ نىكاھ. ئىللاكى ياكى ئەرەبچىدىكى نەكەھتۇ ياكى تەزەۋۋەجتۇ ياكى زەۋۋەجتۇ دېگەن گەپنى ئىشلىتىشچۇ كېرەك. ئۇيغۇر تىلىدىكى مەن سىلىگە تەگدىم. مەن سىلىگە نېمە قىلدىم؟ جۈپت بولدۇم. مەسىلەن، زەۋج، تەزەۋۋۇج دېگەن گەپ. سىلىنىڭ جۈپتىلىرى بولدۇم. سىلىنىڭكى ئاياللىرى بولۇشقا مەن رازى بولدۇم دېسە، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ دەيدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. ھىشامدىن رىۋايەت قىلىدۇ. ھىشام ئۆزىنىڭ ئاتىسىدىكى ئۇرۋىدىن رىۋايەت قىلىدۇ، دېدى ئۇرۋە. بىرتى خەۋلە، ھەكىمنىڭكى قىزى بولغان خەۋلە دېگەن ئايال ئانداق بىر ئاياللارنىڭ قاتارىدىن بىرى ئىدىكى، ئۇ ھىبە قىلغان ئىدى. ئۇ ئايال ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھىبە قىلغانچۇ ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھىبە قىلغان، ئۆزىنى ئاتىغان، ھىبە قىلىپ بېرىۋاتقان، سوۋغا بېرىۋاتقان جىق ئاياللار بارتتى. بىزگە يېتىپ كەلگىنى بىر قانچە ئايال. شۇنىڭ ئىچىدە ما ئايال، ئاندىن ئۆلگەنگە ئۆتۈپ كەتكەن ھەدىسى بۇ ئايال. ئۇنىڭدىن باشقا جىق بوپتىكەن. شۇ ۋاقىتتا چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر، پەيغەمبەر بولغاندىن كېيىن ھەممە ئادەم بۇنىڭ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا مانا ئېرىشىشنى ئارزۇ قىلىدۇ. مانا شۇ ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەدىيە قىلغان، ئۆزى سوۋغا قىلغان ئاياللارنىڭ قاتارىدىن ئىدى. شۇنىڭ بىلەن بۇ ئىش بولغاندىن كېيىن شۇنىڭ ئائىشەم دەپتۇ. ئايال كىشى بولغاندىن كېيىن نېمە دەپتۇ؟ ئەما تەستەھيىل مەرئەتۇ ئەن تەھىبە نەپسەھا لىررەجۇلى. مانا ئايال كىشى ھايا قىلمامدۇ؟ ئۆزىنى بىر ئادەمگە سوۋغا قىلىپ بېرىۋەتتىم دېگەن گەپنى دېيىشكە، مانا بۇ ھايا قىلمامدۇ بۇ ئايال كىشى دېگەن؟ شۇنداقمۇ قىلىق بولامدۇ؟ ئەر كىشىنىڭ قېشىغا مەن ئۆزۈمنى ھەدىيە قىلىپ بېرىۋەتتىم دېگەن گەپ، مۇشۇ گەپنى قىلامدۇ ئايال كىشىگە، ئايال كىشى دېگەن دەپتۇ. دېگەندىن كېيىن ئەمدى مۇشۇ گەپ، ئائىشە مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن، ئائىشە بولغاندىن كېيىن، شۇڭا تۆۋەنكى ئايەت چۈشۈپتۇ. تۆۋەنكى ئايەت چۈشتى. تۆۋەنكى ئايەت نېمىتى؟ تۇرجى مەن تەشائۇ مىنھۇننە ۋە تۇۋى ئىلەيھ دېگەن ئايەت چۈشتى. چۈشكەندىن كېيىن سەن شۇنىڭكى ئىچىدىن خالىغان كىشىنىڭكى ئۆزىنى سەن نېمە قىلىسەن، ئۇنى مانا ئۆز ئەمرىڭگە مانا كېچىكتۈرۈپچۇ ئالىسەن. نېمە قىلىسەن؟ ئۇنى كېچىكتۈرۈپ، ئۇنى خالىغان كىشىنى ئالمايسەن، خالىغان كىشىنى ماقۇل دەپ قوبۇل قىلىسەن دېگەن ئايەتچۇ بار. بۇ ئايەتنىڭكى باش ئاخىر تەرەپتە ئىن ۋەھەبەت ئىمرائەتۇن نەپسەھا لىننەبىييىن. ئەگەر مۇشۇنداق بىر ئايال كىشى پەيغەمبەرگە ئۆزىنىڭكى نېمە قىلسا، ئۆزىنىڭ نەپسىنى ھەدىيە قىلسا دېگەن ئايەتچۇ چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن، ئاندىن كېيىن دېدىم مەن دەيدۇ ئائىشە. شۇ ئايەت چۈشكەندىن كېيىن. دېدىم مەن، يا رەسۇلۇللا، ما ئەرا رەببەكە ئىللا يۇسارى فى ھەۋاك دەپتۇ. كۆرمەيمەن سېنىڭكى رەببىڭنى، پەقەت سېنىڭكى ھاۋايى ھەۋىسىڭنى قاندۇرۇش ئۈچۈن يۈگۈرىدىكەن، ئىشتىك بولىدىكەن، دەپتۇ. ئەمدى ئائىشەم بۇ گەپنى، چۈنكى ئايال كىشى، ھەر قانچە ئايال بولۇپ كەتسىمۇ، بۇنىڭكى تەبىئىتىدە بىر خىل كۈندەش بار. بۇنىڭغا غەيرەت، يەنى نېمە بار؟ ئۇنىڭغا كۈنلەش. كۈنلەش بولغاندىكىن، ئائىشەمدەك مۇنداق بىر ئەقىللىق قىزغا نىسبەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلگەندىكىن، بۇنىڭدا تېخىمۇ كۈچلۈك بولىدۇ. ئۇ كۈچلۈك بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ئاغزىدىن ما گەپچە چىقىپ كەتكەن، چىقىپ كەتكەن گەپ. ئۇ بۇ يەردە بۇ گەپنى قىلىپ، سېنىڭكى ھاۋايى ھەۋەسىڭنى قاندۇرۇش ئۈچۈن، ئاللا تائالا نېمە دېسە شۇنى ئىشتىكلىك قىلىپ بەردىكەن دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ نېمە ئەمەس، ئۇ لايىقچۇ ئەمەس. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەن ھاۋايى ھەۋەس دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدا يوق. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر قانداق بىر گەپنى قىلغان ۋاقتىدا پەقەت ئىلاھىي تەرەپتىن، ئاللا تائالا تەرەپتىن نېمە قىلىدىغان، ۋەھىي قىلىنغان گەپنى قىلىدۇ. ۋەھىي، ئىن ھۇۋە ئىللا ۋەھيۇن يۇھا، ئەللەمەھۇ شەدىدۇل قۇۋا. نېمە ئەللەمەھۇ شەدىدۇل قۇۋا؟ ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا ئانى قىل، مانى قىل، مانداق قىل دېگەن گەپنىڭ ئۆزى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى ھېلىقى شەخسىي مەنپەئەت نېمىسى ئەمەس. ئاللا تائالا ئۆز ئىختىيارى بىلەن، يەنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن نېمە؟ ۋەھىي. بۇ نېمە؟ ۋەھىي. ئەمدى ۋەھىي بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى ئائىشەمنىڭ دېمەكچى بولغىنى، سېنىڭكى بۇ يەردە ھاۋايى ھەۋەسىڭنى قاندۇرۇش ئۈچۈن ئاللا تائالا ئالدىرايدىكەن، ساڭا ۋەھىي چۈشۈرىدۇ دېگەن گەپ ئەسلى. ۋەھىي چۈشۈرىدۇ، سېنىڭكى مۇنداق بولىدۇ يا بولمايدۇ دېيىش دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى ئورنىغا چىداپ تۇرالماي، بۇ يەردە ھاۋا دېگەن گەپنى نېمە قىلدى؟ ھاۋا دېگەن نېمە دېگەن گەپ؟ ھاۋا دېگەن گەپ نەپسىنىڭكى خاھىشى دېگەن گەپ. نەپسىنىڭكى خاھىشىگە ئاساسەن، مانا مۇشۇ قانلىقنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ شەھۋەت، نەپسانىيەت دېگەن گەپنىڭ ئۆزى ھاۋايى ھەۋەس دەيدۇ. بۇ گەپنى ئۇنى ئىشلىتىدۇ. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنچە ئىشلەتمەسلىكچۇ كېرەك. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ بۇ ئىش يارىمايدۇ. لېكىن ئائىشەمنىڭ ئۆزى مۇشۇنداق بىر چۈشەنچىدە بولغاندىكىن، يەنى چىدىماستىن، يەنى دەيلى ئەمدى، شۇ چاغنىڭ ئۆزىدە كۈنلەپ بۇ گەپنى شۇ دېگەن گەپ. ئەسلى بۇ گەپنى زاھىرىي مۇرادچۇ ئەمەس. يەنى دېمەك، مانا بىر ئادەمنىڭكى ئۆزى، بىر ئايالنىڭ ئۆزى بىر ئادەمگە ئاشۇنداق ھەدىيە قىلسا نېمىكەن، ئۇ دۇرۇس باركەن. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان بىلەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام باشقا ئادەمگىچۇ بولمايدۇ. ئۇنى قىلمايدۇ، ئۇ بولمايدۇ. ئۇ بولمايدىكەن، ئەگەر مېھرى ئالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ مېھرى ئالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى مېھرى مىسىل دەيمىز. ئەمما بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە ھىبە قىلسا، ھىبە دېگەن گەپنىڭ ئۆزى ئىشلەتسە بولىدۇ دېگەندىكىن، بۇنىڭدا ھىبە ئېپتۇ. نېمە؟ مېھرى ئېپتۇ. مېھرى ئېلىش ئارقىلىق ئاندىن بۇ ئايال يا ئىككى تەرەپ، مەن ھەدىيەڭنى قوبۇل قىلدىم، ھەدىيە قىلسا ئۆزىنىڭ ياكى بولمايدۇ، ئۇ قىزغا قوپۇپ، مەن ئۆزەمنى ھەدىيە قىلىپ بېرىۋەتتىم يا ئىگە قىلدىم، ياكى ئىجارە بەردىم، مەسىلەن، ئۇ گەپلىمۇ بار. شۇ گەپنى ئىشلەتسە، بۇنىڭدىن نېمە بولىدۇ؟ ئۇ نىكاھچۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما باشقا مەزھەپلەرنىڭ كۆزىدىچۇ بۇ دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. مانا رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئەبۇ سەئىدىل مۇئەددىب ۋە مۇھەممەد بىن بىشىر ۋە ئەبدۇ. بۇلار ھىشامدىن، ھىشام بولسا ئۆزى ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشەمدىن. زىيادە قىلدى ئۇلارنىڭكى بەزى بەزىسىگە. بەزى بەزىسىنى قىلسا، يەنە بىرسى يەنە بىرىنى، يەنە بىرسىنى قوشۇپ مۇشۇنداقچۇ نېمە قىلىدۇ؟ رىۋايەتچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ما ۋەقەنىڭكى ئۆزى، مەن ئائىشەمدىن ھەممىسى ئۇرۋە، ئائىشەمدىن ئۇرۋە رىۋايەت قىلىدىكەن. ئۇرۋىدىن كېيىن ئاندىن كېيىن ئۇنىڭ ئوغلى بولغان ھىشام. ھىشامدىن كېيىنكى نېمىلەر، راۋىيلار ئىككى خىل ئىكەن. بىرسى ھازىرقى ما سەنەدتىكى شۇ، يەنە بىرسى ما ئاخىرقى دېگەنچۇ شۇ. بۇلارنىڭكى نېمىسى بەزى بەزى ئوشۇق، مانداق دېسە، ئانداق دېسە دېگەنلەر باركەن. يەنى ھېسىكى سەنەدى نېمە؟ ئىككى دېمەكچى. شۇڭا بۇنداق بىر نىكاھنىڭكى ئۆزى، مەن ئاشۇنداق دەپ قالغان بولسا، ئۇ چاغدا ھەدىيە قىلىپ بېرىۋەتتىم دېگەن بولسا، بۇنداق بىر نىكاھنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ مېھىرسىز بولغان نىكاھنىڭ ئۆزى دۇرۇس ئەمەس. بابۇ نىكاھىل مۇھرىمى. مانا بۇ ئېھرام باغلىغان كىشىنىڭكى توي قىلىشنىڭكى، ئۆيلىنىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. مۇھرىم. مۇھرىم دېگەن ئېھرام باغلىغان، يا ئۆمرە قىلىمەن ياكى ھەج قىلىمەن دەپ، بۇ ئادەمنىڭ ئۆزى مىقاتقا كېلىپ ياكى مىقاتنىڭكى ئالدىدا بۇ ئادەم نېمە قىلغان گەپ؟ ئېھرام باغلايدىغان گەپ. يا ئۆمرە، ھەج قىلىمەن دەپ. شۇ ئۆمرە قىلىمەن يا ھەج قىلىمەن دەپ قىلغان ئادەم، مانا ئېھرام باغلىغاندىن كېيىن ئۇنىڭكى ئىچىدە، مانا ئېھرامدىن چىقىپ بولغان قەدەر، بېشىنى چۈشۈرۈپ قىلىپ بولغان قەدەر، بۇ ئادەمنىڭكى شۇ ئېھرامنىڭ ئىچىدە قىلىشقا بولمايدىغان بىر قانچە ئىشلارچۇ بار. شۇنىڭكى ئىچىدىكى، شۇ ئىشنىڭكى بىرسىدىن، مەسىلەن، ئەر-ئايال بولۇپ قالغان بولسا، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش. شۇنىڭدەك بۇ ئىككىسىنىڭ ئۆزى بىر يەردە تۇتۇپ چاقچاق قىلىشىش. ياكى ئۇ ئەر ئۇ يەرنى تۇتۇپ، ياكى ئايال ئېرىنىڭكى بۇ يېرىنى تۇتۇپ شەھۋەت بىلەن. مانا تېگىپ كەتسە باشقا گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق قىلسا، بۇ ئېھرامنىڭ ئىچىدىكى مەمنۇ بولغان ئىشچۇ بۇ. ئەمدى شۇنداق تۇرغۇن بىر ئادەم ئېھرامنىڭ ئىچىدە نىكاھ قىپتۇ. نىكاھ قىپتۇ دېگەن گەپ. نىكاھ قىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئېپتۇ. ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇ نېمە بولىدۇ ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئايالى بولىدۇ. ئايال بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە جىنسىي مۇناسىۋەت ئۇ بولىدۇ. ئەمما جىنسىي مۇناسىۋەت باشقا ئىش. نىكاھ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭدا بەزى ئۆلىمالارنىڭكى كۆز قارىشىچە بۇ دۇرۇس ئەمەس. چۈنكى بۇ ئېھرامنىڭ ئىچىدە بولغاندىكىن، مانا ئادەتتىكى نورمال ئىشنىڭكى ئۆزى نەپسىنى مۇنداق ياخشىلايدىغان، نەپسىنى مۇنداق خوش قىلىدىغان ياكى خۇش پۇراق مۇنداق بىر نەرسە كېرەكنى قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئېھرامنىڭ ئىچى دۇرۇس ئەمەس. شۇنىڭ ئىچىدە بىر ئادەم مانا نىكاھ قىپتۇ، مانا ئۆزىنىڭ ئايالى بولغان بولسا، ئايالى بىلەن مۇنداق چاقچاق قىلىشىش ياكى بولمايدۇ، بىر يېرى ئۇ يەر بىلەن تۇتۇش، بولۇپمۇ جىنسىي مۇناسىۋەت قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى بۇ شەھۋەت، نەپسىنىڭ ئۆزى نېمە قىلىش بولغاندىكىن بۇ دۇرۇس ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ نىكاھ قىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى ھەر ئىككىلىسى خۇشال بولىدىغان بىر ئىش. ئەمدى ھېلىقى ئىش ئۇغۇ بولمايدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىككى خىل كۆز قاراش بولۇپ، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ دۇرۇس بولىدۇ. چۈنكى مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان. يەنە بىر بەزىلەرنىڭ كۆز قارىشىچە بۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نىكاھچۇ نىكاھ ئەمەس. نىكاھ بولمايدۇ بۇ. قاچانكى ئېھرامدىن چىققاندىن كېيىن ئاندىن قىلسۇن. ئەگەر شۇنداق قىلىپ قالغان بولسا، بۇنىڭكى نىكاھى نىكاھ ئەمەس. ئىككىسى جەزمەن بىر يەرگە كېلىش ئۈچۈن ئاندىن ئېھرامدىن چىقىپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن قىلىدۇ، ئۇندىن كېيىن دۇرۇس بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئۆمرە ۋە ھەج قىلىشنىڭكى ئۆزى بۇ ناھايىتى ئاسان بولۇپ كەتتى. بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، مەدىنەمدىن مانا ھەرەمگە ماڭغان ئادەمنىڭ ئۆزى 5 كۈن، 10 كۈن، 15 كۈننىڭكى ئارىلىقىدا ئاراندا 450، 500 كىلومېتىر يەر بولغاندىن كېيىن، مانا 10-15 كۈندە ئاندىن بارتتى. شۇ ئارىلىقتا ئاندىن كېيىن ۋاقىت ئۇزۇن بولغاندىن كېيىن، ئۇ جىق ماڭغان جامائەت، ئەر-ئاياللار بولغاندىن كېيىن شۇڭلار ئىش بولمايدۇ دېگىلى بولمايتتى. بۇ شۇنداق بولاتتى. شۇنىڭدەك مانا ھەرەمنىڭكى باشقا نېمىلىرى بار، مىقات جايلىرى بار. ئۇمۇ مانا ھەرەمدىن يەنە 60 كىلومېتىر، 70 كىلومېتىر ئەتراپىدىكى نېمە ئۇ يىراقچۇ جاي. بۇ ھېچ بولمىدى دېگەندە 4-5 كۈن كېتىپ قالىدۇ. ھازىرچۇ؟ ھازىر مانا 4-5 سائەت ئەڭ يىراق. 6-7 سائەتتە شۇ ھەر مەككە نېمىدىن، مەدىنەمدىن ھەرەمگە بېرىپ بولىدىغان گەپ. ئەمما 60-70 كىلومېتىر، 100 كىلومېتىر ئەتراپىدا يەردىچۇ، بىرەر سائەتتە، 1.5 سائەتتە كېلىپ بولىدىغان گەپ. كېلىپلا شۇ ئىبادەتنى قىلىپلا، ئۆمرە قىلمىسا قىلىپ، 1.5 سائەتتە تۈگىتىۋاتىدۇ. ھازىر ئادەم ئاز بولسا، بولمىسا، ئۇ نېمە، بىرەر سائەت كېتىپ قالىدۇ، 1-2 سائەت. شۇنىڭ بىلەن ئېھرام باغلاپ، ئېھرامدىن چىققىچە ئارىلىقتا 4، 5، 6، 7 سائەت كېتىپ قالىدۇ. بۇ ئىش بولمايدۇ ئەمدى. ئەمدى بولمايدۇ دېگىلى بولمايدۇ. ئەمما بۇرۇنقى دەۋرىمىزدە ئاشۇنداق بولغاندىكىن، شۇ چاغدا شۇنداق ئىشلارچۇ بوپتىكەن. بۇنى قارىتا ئاندىن كېيىن ھەدىسىمۇ ھەممە بار، ئۆلىمالار بۇنىڭ ئۈستىگە قارىتا باش قاتۇرۇپ بولىدۇ، بولمايدۇ دېيىشىپتىكەن. مانا، دېدى ئەمىر. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە جابىر ئىبنى زەيد. دېدى جابىر، خەۋەر بەردى بىزگە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما. مانا توي قىلدى، ئالغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋاھالۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېھرام باغلىغۇچى ئىدى. ئۆزى ئېھرامدىكى ۋاقىت ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نىكاھ قىلىپچۇ بىر ئايالنى ئالغان. ئۇ ئايال كىمتى؟ مەيمۇنە. مەيمۇنە دېگەن ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام باشقا ھەدىستە بار. بۇنى ئېھرامدىكى ۋاقىتتا نېمە قىپتىكەن؟ ئېپتىكەن. ئەمدى بۇ يەردە ئالدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە ئىككىسى جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزدى يا ئۇنىڭدا باشقا ئىشنى قىلدى دېگۈچۇ ئەمەس. بۇ يەردە ئېپ ئالدى، ئەمما بۇ ئىش ئۇ يەردە بولمايدۇ، ھەممىسى بىلىدۇ. ئۇ ئىشنى چۇ قىلمايدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭغا ئاساسەن ئىمام بۇخارىيمۇ مۇشۇنداق ئېھرامنىڭكى ئىچىدە بىر ئادەم توي قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ توي نېمە بولىدىكەن، دۇرۇسچۇ بولىدىكەن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى بۇنىڭ قارا، بۇنىڭ قارىتا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسى بار. بۇ ھەدىستىكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئېھرام قىلغان ئادەم، ئېھرامنىڭ ئىچىدە بولغان ئادەم، مانا بىر ئادەمنى ئۆيلەپ قويالمايدۇ ۋە ئۆزى توي قىلالمايدۇ دېگەندەك مۇشۇنداق نېمە بار؟ ھەدىسى بار، بۇ ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. قىلغاندىكى بۇ ھەدىسكە ئاساسەن بەزى ئالىملار بۇنى تۇتۇپ بۇ دۇرۇس بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ قارايدۇ ئەمدى. بابۇ نەھى، بابۇ نەھى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەن نىكاھىل مۇتئەتى ئاخىرەن دەيدۇ ئەمدى. يەنى بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى توسۇشنىڭكى بابىدۇر، نىكاھى مۇتئىنى. ئاخىرىدا. ئاخىرىدا توسقان، ئەڭ ئاخىرىدا توسۇپ، ئۇنىڭكى باش تەرىپىدە، ئۇ ۋاقىتنىڭكى باشتىكى، يەنى ئىپتىدائىي ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى دۇرۇس قىلغان بولسۇن، مەلۇم بىر ۋاقىتنىڭكى ئۆزى، مەلۇم بىر سەۋەبنىڭكى، مەلۇم بىر ئىشنىڭكى سەۋەبىدىن، يەنى مەلۇم بىر ئىللەت چىققان. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ھە، شۇنداق نىكاھى مۇتئى دېگەن گەپنىڭكى ئۆزىنى قىلساڭچۇ بولىدۇ دەپ رۇخسەت بەرگەن. ئەڭ ئاخىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلدى؟ ئۇنى ھارامچۇ قىلىۋاتقان. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى نىكاھى مۇتئە. نىكاھ ئەمدى قانچە؟ مانا مۇشۇ ھازىرقى نېمىگە ئاساسەن ئۈچ. بىرسى نىكاھى ئەبەدىي، تەبىت. يەنى ھازىرقى نورمال قىلىۋاتقان، مانا ئەر-ئاياللارنىڭ بولۇۋاتقان نېمە ئۇ نىكاھ. مەن ئالدىم، تەگدىم دەيدۇ، ھەممىسى ئۆمۈر بويى مۇشۇ ئايال، مۇشۇ ئەر بىلەن بىللە ئۆتىمەن دېگەن مەقسەتتە قىلىدۇ. مانا ئەسلى نىكاھ شۇنداق نىيەتتە بولۇشى كېرەك. بۇنداق بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ نىكاھ نېمە بولىدۇ؟ مۇتلەق، مۇتلەق دەپ ئاتىلىدۇ. بۇ دۇرۇس بولىدۇ. ئەمما ئۇ نىكاھنىڭكى ئۆزىدە مەن ۋاقىتلىق ئالدىم. مەن بىر ئېلىپ قوياي ياكى ئۇنىمايۋاتىدۇ، يا بىر ئۈچ-تۆت كۈن خوتۇن قىلىپ باقاي، قاراپ باقاي. ھە، ئۇنىڭدىن كېيىن يا ئۆي تۇتارمەن ئايال كىشى بولسا، يا بولمىسا ئاجرىشىپ كېتىمەن دېگەن. ئەمدى مانا نىيىتى بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نىيەت ئۇ باشقا گەپ. نىيەتنىڭ ئۆزىدە بۇنىڭ بىلەن ھۆكۈم بولمايدۇ. بۇ نىيىتى ئاشۇنداق بولسىمۇ، لېكىن ئۇ ئادەم مەن ئالدىم، تەگدىم دەپ قىز ئايالنىڭ كىشى ئۆزى شۇنداق دەۋېرىپ، بۇ دۇرۇس. ئەگەر بۇنى ئاغزىدىن چىقىرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھ مۇتئە بولۇپ ياكى نىكاھ مۇۋەققەت بولۇپ ھارام بولۇپ كېتىدۇ. ئەمدى نىكاھ مۇتئە دېگەن گەپ، مۇتئەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى مەتا يەمتە مەتا دېگەن گەپ، مەنپەئەت ئالدى دېگەن گەپ. مەنپەئەت دېگەن گەپ، مۇتئە دېگەن گەپ، يەنى ئەر كىشىنىڭكى ئۆزى ئايال كىشىدىن مەلۇم بىر ۋاقىتلىق، مەلۇم بىر پۇلنىڭكى قارشىلىقىدا ئۆزىنىڭكى نەپسىنى قاندۇرۇش، شەھۋەتنى نېمە قىلىش، ئۇنى بېسىش، ئۇنىڭدىن ھۇزۇر، ھالاۋەت ئېلىش ئۈچۈن ئېلان قىلىنغان نىكاھ نېمە ئۇ؟ ئۇنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇ دېگەن نىكاھ مۇتئە بولىدۇ. مۇتئە بولىدۇ. مەسىلەن، مەن سېنى ئالسام، مەن زادى تۇرالماي قېلىپ قالدىم، ھازىر بولمىدى، مەن سىزگە 20 كوي بېرەي، يا مانچە پۇل بېرەي، يا 1000 كوي بېرەي، 5000 كوي بېرەي، سىلىنىڭكى ئۆزلىرىنى شۇنىڭغا قارىتا مەن بىر ئالاي دەپ مۇشۇنداق قىلغان نېمە؟ مۇشۇنى ئوچۇق ئاشكارا لەپزىدە دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ نىكاھى مۇتئە بولىدۇ. يەنە بىر نىكاھ بار. ئۇ نىكاھنىڭ ئۆزى نىكاھى مۇۋەققەت. ۋاقىتلىق نىكاھ. يەنى ۋاقىت توختىشى ئارقىلىق قىلىنىدىغان نىكاھكەن، 5 كۈنلۈك، 10 كۈنلۈك، 1 ئايلىق، 1 يىللىق، 2 يىللىق، مەن سېنى ئالاي دەپ قىلسا، ئۇ ئايال بوپتۇ، مەن تەگدىم دەيدۇ. ئۇ چاغدا تەگدىم دەپ ئاشتاق قىلغان بولسا، ئۇنىڭ مېھرى ئۆزىنى دېيىشىدۇ، ئەنە پۇل شۇ ئەمدى. دېگەندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ ۋاقىتلىق نىكاھ بولىدۇ. مانا بۇ نىكاھنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىز، مانا ئىپتىدائىي ئىسلامدا، ئىپتىدائىي ئىسلامدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاياللار ئاز، ئەرلەر جىق، مانا ئۇرۇشقا ۋاقتى ئۆزىدە ئۇرۇش ئۇ يەر بۇ يەر كەتسە، مانا مەدىنەدىن سىرتقا چىقىپ، ئەنە 5-10 كۈن، 10-15 كۈن، 1 ئاي ۋاقىت كېتىتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مەلۇم ئاياللار، ئەرلەرنىڭ ئۆزى مۇشۇنداق تۇرالمىدى دەپ شىكايەت قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھارام بىر ئىشنى قىلىپ قالمىسۇن دەپ، شۇ ۋاقىت ئۆزىدە مەلۇم بىر مۇددەتنىڭ ئىچىدە بۇنى دۇرۇس قىلغان. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن بۇنى ئەڭ ئاخىرقى قېتىمدا بۇنى تۈپتىن نېمە قىلىۋەتتى، بۇنى ھارامچۇ قىلىۋەتتى. ھارام قىلىۋاتقاندىن كېيىن بۇ ئەھلى سۈننە بىلەن شىئە ئوتتۇرىسىدىكى پەرقنىڭكى بىرى، بىزنىڭكى ئەھلى سۈننە ۋە جامائەنىڭكى پۈتۈن تۆت مەزھەپ ئىماملىرىنىڭ ھەممىسى، مانا سەلەپلەردىن تارتىپ ھەممىسى نىكاھى مۇتئە ۋە نىكاھى مۇۋەققەتنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام دەپچۇ قارايدۇ. ئەمما شىئە مەزھەپتىكىلەر، مانا راۋاپىز، بۇلارنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇ دۇرۇس. تېخى بۇنى قىلساق تېخىمۇ ساۋاب بولىدۇ تېخى. بىزنىڭكى ئىماملىرىمىز يول قويغان. يول قويغان بولغاندىكىن، مانا مۇشۇنداق ئىش قىلسا ئانداق ساۋاب بولىدۇ، مانداق ساۋاب بولىدۇ دەپ، مانا ئاشۇنداق تەرغىب قىلىپ مۇشۇنداق قىلىدىغان ئىشلىرىچۇ بار. بۇ ھازىرغىچە بار. مانا بۇ بولغاندىكىن، شۇڭا بۇ يەردە بۇ جەمئىيەتنىڭكى ئائىلە قۇرۇلمىسى، شۇنىڭدەك مانا بالىنىڭكى يېتىم ۋە ھاكازا بىر نەرسە قىلىشنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدە ھەم ئۇنىڭ ئۈستىگە ئايال كىشىنىڭ ئۆزىنى ئېغىر دەرىجىدە ھاقارەتلەشتىن ئىبارەت بولغان بىر ماتاھ، بىر مەنپەئەت ئالىدىغان، يەپ ئىچىدىغان بىر يېمەككە ئوخشاش شەھۋىتىنى قاندۇرىدىغان، شۇنىڭغا ئوخشاش بولۇپ قالىدۇ. بۇ ئېغىر دەرىجىدە ھاقارەت بولىدۇ. شۇڭا بۇنى بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان؟ ھارام قىلغان. ئەمما بۇنى نېمە قىلىمىز دەيدۇ؟ بۇ دۇرۇس دەيدۇ. بۇنىڭكى نېمىسىدە ھازىرغا قەدەرچۇ بار. ھازىرغا قەدەرچۇ بار. داۋاملىشىدۇ بۇ. مەن مۇشۇنى قىلسام، بىز ئەھلى سۈننە بىلەن بىزنىڭ ئوتتۇرا پەرق بولىدۇ، مانى قىلسا دېگەن شىئە بولغاندىكىن بىز دېگەن قىلساق ئانداق ساۋاب بولىدۇ دەپ بۇنى بىر مۇنچە ھەدىسنى توقۇپ، خەقنىڭ كاللىسىنى ئايلاندۇرۇپ مۇشۇنداقچۇ قىلىدۇ ئەمدى. دەيدۇ زۆھرى، خەۋەر بەردى ماڭا ھەسەن ئىبنى مۇھەممەد ئىبن ئەلى ۋە ئۇنىڭكى قېرىندىشى بولغان ئابدۇللا دېگەن ئىككى ئادەم ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى ئىبن ئابباس ئۈچۈن. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توسقان ئىدى، نىكاھى مۇتئىدىن. توسقان ئىدى ۋە لۇھۇمىل ھۇمۇرىل ئەھلىيەتى ۋە ئۆي ئېشەكلىرىنىڭكى گۆشلىرىدىنمۇ مانا توسقان ئىدى خەيبەر زامانىدا. خەيبەر، مانا ئۇرۇش بولغان ۋاقتى ئۆزىدە تارىخىي ھىجرەتنىڭ 7-يىلى. مانا ئەڭ ئاخىرقى دەۋر شۇ. مانا 7-يىل ئەتراپىدا. شۇ ۋاقىت ئۆزىدە خەيبەر ئۇرۇشى بولۇپ، خەيبەردىكى يەھۇدىيلارنى ئۇنى سۈرگۈن قىلىش، ئۇلارنى نېمە قىلىش، ئۇلارنى مانا مۇسادىرە قىلىشتىن ئىبارەت بولغان، مانا ئۇلارنى مۇستەملىكە، ئۇلارنىڭكى زېمىنىنى ئېلىۋېلىشتىن، ئۇلارنى قوغلاپ چىقىرىشتىن ئىبارەت بولغان بىر ئۇرۇش بولغان. بۇ خەيبەر ئۇرۇشى بولىدۇ. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئاشۇ بارغان ۋاقتىدا بۇنى نېمە قىلغان ئىدى؟ توسقان ئىدى دەپ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مۇشۇ گەپنى شۇ دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە بولدى بۇ؟ توستى دېگەندىن كېيىن نىكاھى مۇتئە، شۇنىڭدەك نىكاھى مۇۋەققەت. نىكاھنىڭكى يەنە بۇ ئىككىسىكى غەيرىي بولغان نىكاھ نېمە؟ مۇتلەق نىكاھ. ئۇ گەپنى ئاغزىغا ئالمايدۇ. بۇ دۇرۇس. بۇ ئىككىسى نېمە قىلدى؟ قەتئىي ھارام. توستى دېگەندىن كېيىن. شۇنىڭدەك مانا ئۆيدە بېقىلىدىغان ھازىرقى ئېشەكلەر بار. ئېشەكنىڭكى گۆشىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا باشقا ھەدىسلەردە بار. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ خەيبەرنىڭ نېمىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ھارام قىلدى دېگەن ۋاقتىدا، شۇ ۋاقىتتا بۇلار ئېشەكنى ئاشۇ بۇ يەردە ئۆلتۈرۈپ، شۇ چاغدا قازانغا سېلىپ رەسمىي قايناتقان ۋاقتى ئىكەن. قاينىتىپ قالدىكى، بۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن ئۇلار دەرھال ساھابىنىڭ ئۆزى قايناۋاتقان ئاشۇ گۆشنىڭ ئۆزىنى، ئاشۇ ئېشەك گۆشىنى ھەممىنى تۆكۈپ، شۇ ئۇنىڭ ئۈچۈن يېمەيدىكەن. شۇ ۋاقىتتىن تارتىپ ئېشەكنىڭكى ئۆزى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىدە ھەدىسى نېمە بولغان، ئۇ ھارامچۇ بولغان. دېدى بۇ ئەبى ھەمزە، ئەبى جەمرە. ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، مەن سورالدى مۇتئى نىسادىن. نىكاھ، ئاياللار بىلەن مۇتئى قىلسا بولامدۇ؟ يەنى نىكاھ مۇتئى قىلسا بولامدۇ دەپ بىر ئادەم سوراۋاتقانلىقىنى نېمە قىلدىم دەيدۇ، ئاڭلىدىم. ئاڭلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىڭغا رۇخسەت بېرىپتۇ. ۋاي، ئالساڭ بولىدۇ دەپ. ئەمدى ساھابىنىڭ ئىچىدىمۇ، مانا بەزى ساھابىنىڭ ئۆزى نىكاھ مۇۋەققەت ۋە نىكاھ مۇتئى قىلسا دۇرۇس بولىدۇ دەپ قارايدىغان ساھابىلەر باركەن. سەلەپلەرنىڭ ئىچىدە. بۇنىڭكى قاتارىدا ئابدۇللا ئىبن ئابباسنىڭ شۇنداق كۆز قارىشى باركەن. ئابدۇللا ئىبن ئابباس بۇ كۆز قاراش بولغان بىلەن كېيىنكى ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرىدا بۇنىڭدىن يانغان. باشقا رىۋايەتتە شۇ بار. شۇنىڭ بىلەن دېدى ئىبن ئابباسقا، مانا، ئۇ نېمىنىڭكى، ئەبى جەمرىنىڭكى مەۋلاسى بولغان ئادەم. ئەمدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلدى؟ دېدى ئىبن ئابباسقا، ئۇنىڭ ئۈچۈن بولغان بىر مەۋلاكى، يا ئىبن ئابباسنىڭ مەۋلاسى بولغان ئازاد قىلىپ بولغان بىر قۇلى. مەسىلەن، كۇرەيب دېگەن ياكى مۇجاھىد دېگەن ئاشۇنداق سەئىد مۇسەييەب دېگەن نېمىلىرى بار. شۇ نېمىلىرى بار، شاگىرتلىرى. شۇ ئادەم ئىبن ئابباسقا دەپتۇ. ئىننەما زالىكە فىل ھاجەتى شەدىدەتى. گەپ شۇنىڭ ئەمەستۇر، بۇ ئاياللار بىلەن نىكاھ مۇتئى قىلىشنىڭ ئۆزى، مانا ئەھۋال ناھايىتى ئېغىر ۋاقىتنىڭ ئۆزىدە بولغان. ئېغىر ۋاقىتنىڭ ئۆزىدە بولغانكىن، مانا ئايال ئەرلەرنىڭ ئۆزى ھەممىسى ياش، ئۇ چاغدا ئۆزى نەپس تۇتالمايدىغان، مۇشۇنداق ئېغىر كۈنلەرنىڭ ئۆزىدە، بېشىغا ئېغىر كۈن كەلگەن ۋاقىتتا دۇرۇس بولغان. ۋە شۇنىڭدەك ئاياللار نېمىتى ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى ئازدى. ئاز بولغاندىكىن، ئەمدى بۇ ئىشنى قانداق ھەل قىلىش كېرەك؟ ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى مۇشۇنداقچە رۇخسەت بەرگەن ئىدى، دەپتۇ. ياكى ئۇنىڭ ئوخشىشى دەپتۇ. دېگەندىكىن شۇ ۋاقىتتا ئىبن ئابباس، ھە، توغرا. شۇ ۋاقىتتا ئاشۇنداق بىر ۋەقە يۈز بەرگەن ۋاقتىدا ئاندىن كېيىن رۇخسەتچۇ بەرگەنتى. شۇ ۋاقتى ۋاقىتلىق دۇرۇس بولغان. دېگەندىكىن ئىبن ئابباس، ھە، شۇنداق بولغان دەپ، ئەنە دېگەن گېپىنىڭ ئۈستى يانىدۇ ئەمدى. دەيدۇ ئەمدى. يەنە جابىر ئىبن ئابدۇللا، سەلمە ئىبن ئەكۋە رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئىككىيلەن، بېرىپتۇق بىز، بىز ئەسكەردە ئىدۇق. بىر ۋاقىتتا بۇ يەردە ئۇرۇشىمىز دەپ ئەسكەرنىڭ ئىچىدە بىر يەردە كېتىپ باراتتۇق. شۇنىڭ بىلەن كەلدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېلىپ دېدى. نېمە دېدى؟ ئىننەھۇ قەد ئۇزىنە لەكۇم ئەن تەستەمتىئۇ. فەستەمتىئۇ دەپتۇ. جەزمەن شەن سىلىگە ئىستىمتاء قىلىش، يەنى نىكاھ مۇتئى قىلىشنىڭ ئۆزىنى سىلىگە رۇخسەت بېرىلدى. كىم بەردى؟ ئاللا تائالا بەردى. ئانداق بولغاندىكىن نېمە دېدى؟ ئانداق بولغاندىكىن نىكاھ مۇتئى قىلىڭلار. ئەگەر چىداپ تۇرالمىساڭلار ئۆزۈڭنىڭ ئۆزىگە، مانا ئۇنىڭغا، مانا مۇتئى ئۆزۈڭنىڭ نەپسىنى قاندۇرۇش ئۈچۈن، ئۇ ئايالغا مەلۇم بىر نەرسە دېيىشىپ، مانا ۋاقىتلىق ئاشتاق نىكاھ قىلىپ، ئاشتاق قىلساڭ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى. يەنى بۇ ئىشنىڭكى دۇرۇس بولۇشلۇق جەريانى دەۋاتىدۇ. بۇ ئىشنىڭكى دۇرۇس بولۇشلۇق جەريانى قانداق بولغان؟ بۇ ئۇرۇشتا بولغان. ئۆيدىن چىقىپ كەتكەن ۋاقتى ئۆزىدە ئامالى يوق، شۇ ۋاقتى ئۆزىدە بولغان ئىش بۇ. ئۇ ئىش تۈگىگەندىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئەنە قالغان ھەدىسكە ئاساسەن ئۇ ھارامچۇ قىلىندى دەيدۇ. ئەمدى ۋە دېدى ئىبنى ئەبى زىئب، يۇقىرىقى ھەدىسنىڭ داۋامى. ھەدىس بايان قىلىپ بەردى، دېدى دەيدۇ بۇ ئادەم. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئىياس ئىبن سەلەمەت ئەكۋە، ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. نېمە دېدى؟ قانداق بىر ئەر كىشى ۋە ئايال كىشى مۇۋاپىق كەلسە، ئىككىسى نېمە كېپتۇ؟ مۇۋاپىق كېپتۇ. ۋاي، ئالدىم، مەگلە، ماقۇل، ئالدىم، تەگدىم دېيىشىپتۇ. فەيشتەرىتۇ ما بەينەھۇما سەلاسەتە ئەييام. ئۇنداق بولغاندىكىن مۇۋاپىق كېلىشكەن بولسا، مەيلى قانداق بىر نەرسىگە، يا ۋاقىتلىق، يا پۇلغا، مەسىلەن، مانچە كوي، ئانچە پۇل بېرەي دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ ئاشۇنداق كېلىشكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مەئىشەت، ئاشۇنداق ئۆتۈش 3 كۈن بولىدۇ دېگەن. 3 كۈنگىچە بولىدۇ دەپ ئىپتىدائىي ئىسلامدىكى. ئەگەر خالىسا، ئەگەر ياخشى كۆرسە، ئۇنىڭدىن كېيىن بۇ 3 كۈن كېلىشكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئىككىيلەن مانا ياخشى كۆرۈپتۇ، شۇكى زىيادە قىلىشقا. يەنى 3 كۈنما، بوپتۇ، ئەمدى ئىككىمىز قاملىشىپ قالغۇدەك قىلىمىز، يا 5 كۈن ئۇزارتىۋاتىمىز بۇنىڭغا دەپ مۇشۇنداق دېگەن بولسا، ياكى بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئىككىلىسى نېمە قىپتۇ ئەمدى، ۋاقىت توشقان دېگەن ئاجرىشىپ كەتتى، ئۆز ئىشىمىزنى قىلدى دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئىككىلىسى نېمە قىلىدۇ، ئۇنى تەرك ئېتىدۇ. دەپ، مانا مۇشۇنداقچۇ نېمە قىلغانتى بۇنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى دېدى. ئەمدى شۇ ۋاقىتتا ئەمدى سەلمەت ئىبنى ئەكۋە دەيدىكى، فەما ئەدرى ئەشەيئۇن كانە لەنا خاسسەتەن ئەم لىنناسى ئاممەتەن دەپتۇ. ئايا، مەن بىلمەيمەن دەيدۇ. بۇ بىر نەرسىمىكى بولغان ئىدى، بۇ بىز ئۈچۈن خاس. بىز شۇ ۋاقىت ئۇرۇشقا چىققان ۋاقتىمىزدا خاس، شۇ ۋاقىت مەلۇم ئاشۇنداق قىلساڭ بولىدۇ دەپ، مەن 3 كۈنلۈك بولىدۇ، ئەگەر كېلىشىپ مۇشۇنداق قىلساڭلار دېگەن گەپنى ئۆزى، بىز ساھابىنىڭكى ئۆزىگە شۇنداق ئېغىر كۈن كەلگەن ۋاقتىمىز بولغان، بىزگە خاس بولغان ئىشمۇ؟ ياكى بولمايدۇ، ئومۇمىي مۇسۇلمانغا قىيامەتلىك بولىدىغان ئىشمۇ؟ مەن بۇنى بىلمەيمەن دەپتۇ. بۇنى بىلمەيمەن. دېگەندىن كېيىن، مانا، دېدى ئىمام بۇخارىي، سىز بىلمىگەن بىلەن ئىمام بۇخارىي دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ئەبۇ ئابدۇللا رەھىمەھۇللا، يەنى ئىمام بۇخارىي، مانا بۇ نىكاھنىڭ ئۆزىنى، مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ بايان قىلدى، شۇنداق دەپكى جەزمەن، مانا بۇنداق نىكاھنىڭ ئۆزى مەنسۇخ، ئەمەلدىن قالدى. نېمە بولدى بۇ؟ ئۇنى قىلسا ھارام دەرىجىگە ئۆتۈپ كەتتى. دۇرۇس بولغان بولسا، ئەمدى ھارام دەرىجىگە ئۆتۈپ كەتتى دەپ بايان قىلغان ئىدى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇ ھەدىسنىڭ نېمىسىدە؟ بېشىدا. نېمە دېدى؟ ئەلى رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئاخىرقى ئىشچۇ، بۇ نېمە؟ نىكاھى مۇتئە ۋە نىكاھى مۇۋەققەت دېگەن نىكاھنىڭ ئۆزى ھارام. بۇنىڭغا نېمە قىلدى؟ مانا بۇنىڭغا، مانا بۇنىڭغا ئومۇملاشتى دەيدۇ. بابۇ ئەرزىل مەرئەتى نەفسەھا ئەلەر رەجۇلى سالىھى. مانا بۇ ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى نەپسىنى ياخشى بىر ئادەمگە توغرا قىلسا بولامدۇ، مەن سىلىگە تېگەي. مەن سالىھ بىر ئادەمكەن، ناھايىتى ئوبدان، تەقۋا، مۇشۇنداق بىر ئادەمكەن، ياخشى، مۇشۇنداق بىر ئادەمكەن. شۇ ئادەمنىڭ ئۆزىگە ئايال كىشى ئەسلىدە قانداق قىلىدۇ ئىشتا، نورمالدا، ئۆرپ-ئادەتتە ئەر كىشى ئايال كىشىگە توغرا قىلىدىغان گەپ. ۋاي ماڭا تەگسە، ۋاي بەرسە قىزلىرىنى دەپ ۋەلىسىگە ئادەم ئەۋەتىپ، مەن ئەلچى ئەۋەتىپ قىلىدىغان گەپ بۇ ئادەت. ئەسلى ئادەت بۇ. ئايال كىشى قىلمايدۇ. ئەمما ئايال كىشىمۇ ياخشى بىر ئادەم بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئايال كىشىنىڭ ئۆزى ياكى ۋەلىسىنىڭ ئۆزى قانداق قىپتۇ؟ ۋاي ما قىزىمنى ئالسىلا ياكى ئاياللار قوپۇپ، مەن سىلىگە تېگەي، مەن سىلىگە ئايال بولاي دېسە، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ. مانا مۇشۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. قانداقكى ئايال كىشىنىڭكى ئۆزى، نېمە، ئەر كىشىنىڭ ئۆزى ئۆزىگە لايىق بولغان ياخشى ئايالنى تاللاپ ئېلىپ، ئۆزىنى ۋاي ئالاي دەپ ئاشتاق ئالغان، ئالىش دۇرۇس بولغاندەك، ئايال كىشىنىڭ ئۆزىمۇ ئۆزىگە نىسبەتەن مانا ياخشى بىر سالىھ، مۇتتەقى، مۇشۇنداق بىر ئادەم بولغان بولسا، ئۇنىڭغىمۇ ئايال كىشىنىڭ ئۆزى مەن سىلىگە تېگەي دەپ مۇنداق دېيىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. ھەرگىز بۇ دىنىي تەرەپتە خاتا ئىشچۇ ئەمەس. ئەمما ئۆرپ-ئادەتتە مەن شۇنداق قىلامتىم دەپ ئۆزىنى قىلسا ئۆزىنىڭ ئىشى. ئەمما دىنىي تەرەپتە خاتاچۇ بولمايدۇ. بولسا تېخى دىنىي تەرەپتە نېمە ئۇ؟ ئەڭ ياخشى ئىش تېخى بۇ. ياخشى ئىش. دېدى سابىت بەنانى دېگەن ئادەم، بىر قېتىم مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىدىچۇ ئىدىم. ئەنەس رەزىياللاھۇ تائالا قېشىدا ئەنەسنىڭكى بىر قىزى باركەن. قىزى بارتى دەيدۇ. شۇنىڭ بىلەن شۇ ۋاقىتتا ئەنەس رەزىياللاھۇ تائالا دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام زاماندا گەپ دەپ بېرىپتۇ. كەلگەن ئىدى بىر ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا كەلگەن ئىدى. ھالىتىكى توغرا قىلىدۇ بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى. ۋاي مېنى ئاسىلا مەن سىزگە تەگدىم. ئەمدى بۇ بىر قانچە بولغان، ئاۋۇ دېگەن، ئەنە، ئىككى دانە ئۆتتى. ما ئايرىم بىر ئىش ئەمدى. شۇ ۋاقىتتا ئەنەسنىڭكى بار ۋاقتىدا بىر ئايال كېلىپ ئۆزىنى مەن، مانا سىزگە مەن تېگەي، يا رەسۇلاللا، مېنى ئاسىلا دەپ كېلىپتۇ. ئاندىدا، سوۋغا قىلىۋەتتىم، مەسىلەن، تاپشۇرۇۋەتتىم دەپ. يەنە بىرسى، ھېلىقى مەيمۇنە، نېمە، يەنە بىر ئايال ئاشتاق قىپتۇ. ئايشەنىڭ ئاچچىقى كېلىپ كەتكەن. يەنى شۇ ۋاقىت بىر ئايال كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىپ، يا رەسۇلاللا، مېنى ئاسىلا دېگەن، مۇشۇ گەپنى قىپتۇ. يا بەلكىم ئاشۇ يۇقىرىقىلار بىر ئوخشاشكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، رىۋايەت ئۆزىدە بىردەم قارايدۇ، ئۈستىلەپ، مۇشۇنداق قارايدۇ، بۇنىڭ ئۇندا گەپ يوق. شۇڭا ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلمايدۇ ئەمما يەنە. قاندىكى ئادەم ئەمما دېمەيدۇ. دېمىگەندىكىن بۇنى ئۇققاندىكىن يەنە بىر ئادەم دېدىكى، يا رەسۇلاللا، ماڭا ئېلىپ بەرسە بۇنى دېدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىتى ياخشى كىشى ئىدى. ياخشى كىشى بولغاندىكىن بىر ئايالنىڭ ئۆزى مېنى ئاسىلا دەپ توغرا قىپتۇ. مۇشۇنداق قىلسا نېمە بولىدۇ؟ مانا مۇئمىن مۇسۇلمانلار بولغان، مانا بۇ جەمئىيەتتىكى ئىنسانلار ئۆزىنىڭكى قىزىغا، ئۆزىنىڭ قىزىنىڭ ئۆزىنى ياخشى ئادەم بولسا، مېنىڭ قىزىمنى بېرەي، ئاسىلا، ۋاي كەلسىلە دەپ ئاشتاق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئۇ نېمە ئىكەن؟ دۇرۇسكەن. شۇنىڭ بىلەن شۇنداق دېگەندىكىن يەنە بىر ئادەم قوپۇپ، يا رەسۇلاللا، ئۇنداق بولسا ماڭا ئېلىپ بەرسىلە دەپتۇ. دېگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ماڭا دەپ دەپتۇ. نېمە بار ساڭا؟ يەنى ھەدىيە. نېمە قىلىدىغانغا؟ تويلۇق ئالغان، مېھىر بېرىدىغانغا دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، ما ئىندى شەيئۇن. مەندە بىر نەرسە يوق. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا، بار. ئۆزۈڭكى ئۆيگە بېرىپ باق. تەلەپ قىلغىن، ئىزدىگىن سەن ۋە ئەگەر چەندىكى ئۇ مېھرىنىڭ ئۆزى، مانا تۆمۈردىن ياسالغان بىر ئۈزۈك بولسىمۇ بىر نەرسە، ئەكەلمە نەرسە كېرەكنى. ماڭا قاراپ باق دەپتۇ. دېگەندىكىن ئۇ ئادەم دېگەندەك باردى، ئاندىكىن قايتتى، دېدى ئۇنىڭدىكى ئۇ ئادەم كېلىپ، يا قەسەم ئاللاغىكى مەن تاپالمىدىم ھېچقانداق بىر شەينى ۋە ئەگەر ۋە يەنە تۆمۈردىن بولغان بىر ئۈزۈكنىمۇ تاپالمىدىم. لېكىن مېنىڭكى مۇشۇ ئىشتىنىم بار. ئۇنداق بولسا بۇ ئىشتان ئۇ ئۇنىڭ ئۈچۈن بولسۇن، بۇ ئىشتىنىمنىڭكى يېرىمى ئۇنىڭ ئۈچۈن بولسۇن دەپتۇ. شۇنداق نامراتتى ئەمدى. دېگەندىكى دېدى سەھل. شۇ ۋاقىتتا ۋە ما لەھۇ رىدائۇن. ئۇنىڭكى ئىشتىنى بارتى تەختىگە كىيىدىغان، ئەمما تۆپىسىگە كىيىدىغان، يەنى مۇنداق قىلىدىغان، يەنى كۆينەك دەيمىز. بۇ نەرسە يوقتى. پەقەت بىر تال ئىشتى باركەن. دېگەندىكىن شۇنىڭ بىلەن شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە ما تەسنەئۇ بىئىزارىك. سېنىڭ ئىشتىنىڭ نېمە قىلىسەن؟ ئەگەر سەن ئۇ ئىشتاننى سەن كىيسەڭ، ئۇنىڭغا بۇ ئىشتاندىن ئۇ ئايالغا ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ. ئۇمۇ يالىڭاچ قالىدۇ. ئەگەر بۇ ئايال ئۇنى كىيسە، ساڭا ھېچقانداق بىر نەرسە ئىشتان بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ نەرسىنىڭ ئۆزى سەندە ئۇ مېھىر قىلغۇدەك بىر نەرسە بولمىغاندىن كېيىن بولمايدۇ دېگەندەك مۇشۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ھېلىقى ئادەم ئۇزۇن تۇرۇپتۇ، ئولتۇردى دەيدۇ. ھەتتا ۋاقتىدىن كېيىن مەجلىس ئۇزىرىدى، ئۇ ئادەم قوپۇپ كەتتى دەيدۇ. ھە، بولمايدىكەن دەپ. قوپۇپ كەتكەندىن كېيىن شۇنىڭ ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆردى. كۆرۈپ ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى قىچىردى ياكى قىچىرلىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مازا مەئەكە مىنەل قۇرئان. سەندە قۇرئاندىن نېمە بار؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، مەن بىلەن قۇرئاندىن پالان پالان سۈرىچۇ بار دەپتۇ. بىر مىنچە سۈرىنىكى ئۇ ئادەم نېمە قىلغانتى؟ سانىغانتى. سانىغان بىر مىنچە سۈرىنى دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۇنداق بولسا، ئەملەكناكىھا بىما مەئەكە مىنەل قۇرئان دەپتۇ. مانا ئىگە قىلدۇق، يەنى مۈلۈك قىلدۇق دەيدۇ. ئەملەكنا. مەلەكە. ئەملەكنا. مۈلۈك قىلدۇق، كاھا. ساڭا ئۇنى. يەنى مۈلۈك قىلدىم، قىلدۇق بىز. ساڭا بۇ ئايالنى مۈلۈك قىلدۇق. مانا ئانداق بىر نەرسىنىڭ سەۋەبى بىلەنكى سەن بىلەن بار ئىدى قۇرئاندىن. قۇرئاندىكى بار نەرسىنىكى مانا ئاشۇ ماددىي مېھرى قىلىپ، ساڭا بۇ ئايالنى بىز مۈلۈك قىلدۇق. ئۇنداق سېنىڭ مۈلكۈڭ بولۇپ كەتتى دەپتۇ. ئەمدى شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە شۇڭا ئالدىم، تەگدىم، نىكاھ قىلدىم دېگەن باشقىدىن، لەپزىدىن باشقا، مۇشۇ ئىگە قىلدىم، سوۋغا قىلدىم دېسە نىكاھ بولىدۇ دەيمىز. مانا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ساڭا مەن بۇ ئايالنىڭ ئۆزىنى مەن مۈلۈك قىلدىم دېدى. مۈلكۈڭ قىلدىم دېدى. دېگەندىكى بۇ نىكاھ قىلدىم دېگەن مۈلۈك قىلغىلى بولمايدۇ دېسە، مۈلۈك دېگەن گەپ، بىر نەرسە ئېلىۋالدىم دېگەن گەپ، بۇ ماجاز. مۇشۇنداق بىر لەپزىنى ئىشلەتسە نېمە ئۇ؟ دۇرۇس. دۇرۇس بولىدۇ. شۇ پەيغەمبەر بۇ لەپزىنى ئىشلەتكەنكەن. شۇ مۇشۇنداقچۇ دېگەنتى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىستىمۇ مانا ياخشى ئايالنىڭ، ياخشى ئادەمگە، مانا بەزى ئايالنىڭ ئۆزىنى توغرا قىلىپ، مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. بۇ دىنىي تەرەپتە خاتاچۇ ئەمەس. دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ مۇشۇنداق قىپتىكەن، مۇشۇنداق ئاياللار ئۆزىنىچۇ توغرا قىپتىكەن. ئۇ مەسىلەن، مەن بېرىۋەتتىم مەن سىلىگە دەپ مۇشۇنداق قىپتىكەن. بۇ نېمە قىلسا بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ. ئىناۋىتى چۈشۈپ كېتىدىغان بىر، ئۇ دىنىمىزنىڭ ئالدىدا ھېچقانداق نەرسە ئەمەس ئۇ. ئىناۋىتىم چۈشۈپ كەتتى، غۇرۇرۇم چۈشۈپ كەتتى، ئۇنداق بىر ئىش يوق. ئەگەر ئۇنى دەپ يۈرۈپ، ئاندىن ئەسكىنىڭ قولىغا چۈشۈپ قالسا قانداق بولىدىغان گەپ ئاندىن؟ يۇقىرىدا ئايەت كېلىپ قالدىمۇ؟ ھە، يۇقىرىدا بىرىنچى ھەدىس قېلىپتۇ. سەھلنىڭكى ھەدىسىنى ئوقۇپ كېتىپتۇ ئەمدى. باشتا سابىت ناباتى دەپ، ئۇنى دەپ، ئۇنىڭ راۋىسى مۇھەممەدتىن ئۆتۈپ كېتىپتۇ. دېدى بۇ سابىت، بېرىپتۇ مەن ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ ئايال. دېدى. يەنى بىر ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىپ، ئۆزى توغرا قىلىپ، دېدى ئۇ ئايال، يا رەسۇلاللا، ئەلەكە بى ھاجەتۇن دەپتۇ. ئايال، سىلىگە، سىلىنىڭكى ماڭا ھاجەتلىرى بارمۇ دەپتۇ. دېگەندىكى دېدى ئۇ، ئەنەسنىڭ قىزى، ئەمدى قېشىدا بارتتى. ما ئەقەللە ھەيائاھا دەپتۇ. بۇ ئايالنىڭكى ھاياسى نېمانداق ئازدۇ؟ ھەيران قېلىپ، ھاياسى يوق بىر ئايالكەنغۇ. ۋا سەۋئەتا. ۋا سەۋئەتا. ۋا ئەبدا، ۋا رىجلا دەيدىغان گەپ. پۇتى ئاغرىپ كەتسۇن دەيدۇ. ۋايجان پۇتۇم، ۋايجان پالانى يېرىم دەيدىغان گەپ. بۇ نېمە؟ نەد، ۋەج. ۋەج بولغاندىكىن ئۇ چاغدا ۋادىكى ھەرپنىڭكى، مانا ھەرپ نىدا بولۇپ، ئېلىپنىڭ ئۆزى نىدا، يەنى ۋەجنىڭ نېمىسى دەيمىز ئۇنى؟ نەدبىنىڭكى ئېلىپى دەيمىز. بۇ نېمە دېگەن گەپ؟ ۋا سەۋئەتا دېگەن ۋاي رەسۋاچىلىق دېگەن گەپ. سەۋئەت دېگەن نېمە؟ سەۋئەت دېگەن ئەر ئايالنىڭكى ئاغزىغا ئالالمايدىغان جاينىڭكى ئىسمى سەۋئەت. نېمە دېگەن گەپ؟ يەنى ۋا سەۋئەتا دېگەن گەپ، ۋاي پاسكىنا، ۋاي رەسۋاچىلىق، يەنى دېگەنچۇ دەپتۇ ئەنەسنىڭ قىزى. دېگەندىكىن ما گەپنى دېگەن گەپ شۇ ۋا سەۋئەتا، ۋا سەۋئەتا دېگەندىكىن دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھىيە خەيرۇن مىنكى دەپتۇ. مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنى ھەدىيە قىلىپ توغرا قىلغان ئايال سىزدىن ياخشى ئىدى. نېمە دەيسىز؟ مانا قانداق قىلغان؟ مانا قىزىققان بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەققىدە قىزىقىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆز نەپسىنى نېمە قىلغان، ئۇنى توغرىچۇ قىلغانتى دەپتۇ. يەنى مۇشۇنداق توغرا قىلسا نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەن دەيدۇ. ئىككىنچى ھەدىس، مانا ئىككىنچى ھەدىس. بۇنى نېمە قىلىپ بولدۇق، ئۇنى ئوقۇدۇق يەنى. بابۇ ئەرزىل ئىنسانى ئىبنەتەھۇ ئەۋ ئۇختەھۇ ئەلە ئەھلىل خەيرى. مانا بۇ بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭ قىزىنى ياكى ئۆزىنىڭكى ئاچا-سىڭلىسىنى مانا ئەھلى خەيرگە، ياخشى كىشىگە توغرا قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر. يەنى ئەسلى ئايەت دېگىنىمىزدەك، ئەسلىدە ئەر كىشىنىڭ ئۆزى ئۆزىنى ئايال كىشىگە توغرا قىلىدىغان گەپ. ۋەلىيلىرىگە، تۇغقانلىرىغا، ئاتا-ئانىسىغا، ۋاي ئالاي دېگەنتىم، بەگەي دېگەنتىم دەپ ئۆزى بېرىپ، ئاشتاقچۇ قىلغان گەپ قايدا بۇ؟ ئايال كىشى ئۇنداقچۇ ئۆزىنى توغرا قىلىپ، ئۆزى بېرىپ، ئانداقچۇ قىلمايدۇ گەپ ئېچىپ. دىنىي تەرەپتە ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئايال كىشىنىڭكى ئۆزى سۆز ئېچىپ، ئەر كىشىنىڭكى قارىتا، مەن سېنىڭكى تېگەي، ھە، دەپ مۇشتاق دېسە نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. نېمە بولىدۇ؟ ياخشى ئادەم بولسا، ئۇ چاغدا نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ يەردە ئەھلى خەير دېگەنلىكتىن، بۇ يەردە ئىسلام دىنىمىزدا ئەھلى خەير دەپ كەلسە، ياخشى خەلق، خەيرىيەت كىشى دېسە، بۇ يەردە پۇلى بار، ئۆيى بار، ماشىنىسى بار دېگەنلىك ئەمەس. بۇ نېمە؟ ئاللا، ئاللا رەسۇلىنى تونۇيدىغان، ھالال ھارامنىچۇ نېمە قىلىدىغان، ئۇنى بىلىدىغان، ھارامنى قىلمايدىغان، ئاللا بۇيرۇغان ئىبادەتنى ۋاقتىدا قىلىدىغان، ئۆزىنىڭكى مۇسۇلمانلىق مەجبۇرىيىتىنى ئادا قىلىدىغان، مانا بۇ يولدا ئۆزىنىڭكى مال-مۈلكىنى پىدا قىلىدىغان ھەقىقىي نېمە؟ تەقۋا، مۇتتەقى، مۇجاھىد، ئاللامە، ئۆلىما بولىدۇ. بۇنى دېمەكچى. بۇ يەردە ياخشى كىشى دېسە، ھەممە ئادەم ھازىر دۇنيادا نېمە دەۋاتىدۇ ھازىر؟ بۇنىڭكى نېمىسى ئۆزگىرىپ، ھازىر كىمنىڭكى پۇلى بولسا شۇ ياخشى بولۇپ قالغان بولدى. چۈنكى دۇنيادا ئىرادە قىلىۋاتقان ماددىي نېمىلەر، مەنپەئەتپەرەسلىك كىشىلەر. پۇلنى ئاساس قىلىدىغان، مانا مۇشۇ كىشىلەر ئىدارە قىلىۋاتقاندىكىن، بۇنىڭكى تەسىرىدىن ئاندىن كېيىن مۇسۇلمانلارغىمۇ يۇقۇپ، پۇل بولسا بولدى قىزىمىزنى بېرىمىز. ياكى پۇل بولمىسا بولمايدۇ. ھەممە نەرسە پۇللا بولغاندىكىن ياخشى ئادەم دەپ، مانا بۇنى ھۆرمەتلەش، توغرا ھۆرمەتلەش كېرەك. بۇ نەرسىنى قىلىدىغان گەپ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ بۇ يەردە ئەھلى خەير دېگەن ئۇ ئەمەس. پۇل بار دېگەنلىك ئەمەس. ئىبنى شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبنى شىھاب. خەۋەر بەردى ماڭا سالىم ئىبنى ئابدۇللا. شۇنداق دەپكى، جەزمەن بۇ سالىم ئاڭلىدى ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، ھەدىس بايان قىلىپ بېرىدۇ بۇ ئابدۇللا. شۇنداق دەپكى، جەزمەن ئۆمەر ئىبنى خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇ بىر زاماندىكى مانا تۇل قالغان ئىدى ھەپسە ئۆمەرنىڭ قىزى بىلەن خۇنەيس ئىبنى ھۇزاپەتى سەھمى دېگەن ئادەمدىن تۇل قېپتىكەن. مانا بۇ تەئەييەمەت دېگەن گەپ، ئەييىمۇن دەيمىز، ئەييىمۇن دېگەن مەنە تۇل. يەنى تۇل قېپتىكەن، نېمە، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قىزى ھەپسە. مانا بۇنىڭكى ئېرى نېمە ئىكەن؟ خۇنەيس ئىبنى ھۇزامەتى سەھمى دېگەن ئادەم ئىكەن. بۇ ئادەمنىڭكى بەزى رىۋايەتتە دېيىشىچە، بۇ ئادەمنىڭ ئۆزى مەدىنەمكى شۇ يەردە ئۆلۈپ كېتىپتىكەن، بىر كېسەلدە. دەيدۇ، بەزىلەر بىر ئۇرۇشتا ئۆلۈپ كەتكەن دېگەنلىرىمۇ بار. شۇنىڭ بىلەن شۇ چاغدا ھەپسىنىڭكى ئۆزى قىزى بۇ يەردە تۇل قالغاندىكىن، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا قانداق قىلدى؟ مانا، ۋە بولغان ئىدى بۇ خۇنەيس ئىبنى ھۇزاپەتى سەھمى دېگەن ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نېمە قىلغان؟ مانا ساھابىنىڭ قاتارىدىن شۇ ئىدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم مەدىنىدە ۋاپات بولۇپ كەتتى. ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن ئەمدى قىزى ھەپسە ئۇ تۇل قالدى. قالغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، كەلدىم مەن ئوسمان ئاپپان، كېيىن دەپ بەردى بۇ گەپنى. ئوسمان ئاپپان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كېلىپ، مەن ئۇ ئوسمانغا ھەپسىنى توغرا قىلدىم. مېنىڭ مانا ھەپسىنى ئالغان بولساڭ، ئال دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئوسمان، سەئەنزۇرۇ فى ئەمرى دەپتۇ. مەن بۇ توي قىلىشنى مەن ئۆزۈم ئىشقا بىر قاراپ باقاي، چۈشىنىپ باقاي، ئويلىنىپ باقاي دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بىر قانچە كۈندۈز مانا تۇردۇم دەيدۇ. تۇرغاندىن كېيىن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىر قانچە كۈن قاراپ ساقلاپ تۇردۇم، تۇردۇم دەيدۇ، جاۋاب بەرمىدى. ئاندىن كېيىن ئۇچقاچتا ماڭا دەيدۇ. ئۇچقۇشۇپ دېدىكى ئوسمان، جەزمەن ماڭا ئاشكارا بولدى، شۇنداق ئىش ئاشكارا بولدىكىن، مەن مېنىڭكى مۇشۇ ۋاقتىمدا، مۇشۇ كۈنۈمدە توي قىلماسلىقىمىز كېرەككەن. مۇشۇ ئاشكارا بولۇپ قالدى، ھازىر مەن توي قىلىش ئىشىم يوقكەن، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر، شۇنىڭ بىلەن مەن ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇچقاچتىم. ئۇچقۇچۇپ دېدىمكى، ئەگەر خالىساڭ سەن، مەن خالىساڭ سەن جۈپلاپ مەن نىكاھلاپ بېرىمەن ساڭا، ھەپسە ئۆمەرنىڭ قىزى بولغان ھەپسىنى بېرىمەن، دەپتۇ. گەپ ئوچۇق دەپتۇ-دە. دېگەندىن كېيىن شۇنىڭ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا شۈك تۇرۇپتۇ. ھېچقانداق بىر نەرسە ماڭا قايتۇرمىدى دەيدۇ. يا ھەئە، يا ئويلىنىپ باقاي، يا بىر نەرسە دېمىدى دەيدۇ. جىممە تۇرۇپ قالدى. ئەمدى ئەگەر بىر ئادەم ھازىرقى دەۋرىمىزدە ئاشۇنداق دېمىگىمۇ تەس. ئەمدى ھازىر بولۇپمۇ چەت ئەلدە، ۋەتەننىڭ ئىچىدە ھازىرقى دەۋرىمىزدە بۇنداق دېيىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھازىر بىر قەدەر ئومۇملاشتى. چۈنكى چەت ئەلدە ۋە ئۇنىڭدىن باشقا ۋەتەننىڭ ئىچىدە شۇ ئادەم ناھايىتى كۆپىيىپ كەتتى. ھەممە ئادەم ياخشى ئادەم بولسۇن ئىكەن دەيدىغان گەپ. مانا ئەگەر مۇشۇنداق دەپ تۇرۇپ، ئۇ ئادەمنى ئاشۇنداق رەت قىلىپ ياكى نېمە قىلسا بەك ئېغىر تۇيۇلىدۇ ئەمدى. نېمە دېگەن دەپ ئاچچىقى كېلىپ ئىشلەيدۇ. ئەمدى راست ئۇنى توغرا چۈشىنىدىغان ئادەم ئۇنداق قىلمايدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن چوڭ بىر ئىشنى قىلغاندەك ئاشۇ خىجىل بولۇپ، ئۆزى ئۆمۈر، مېنىڭ ئابرۇيۇم چۈشۈپ كەتتى دەپ ئاشۇ ئادەم ئاسماندىن يەرگە چۈشۈپ كەتكەندەك قىلىپ. ۋە كۇنتۇ ئەۋجۇدۇ ئەلەيھى مىننى ئەلە ئوسمانە دەيدۇ. ئەمدى ئەبۇ بەكرى شۈك تۇرغاندىن كېيىن، بولدۇم مەن دەيدۇ. ئەۋجەدۇ ئەلەيھى مىننى ئەلە ئوسمان. مانا بولدۇم مەن، مانا بولدۇم مەن، ئەڭ غەزەپ قىلغۇچى بولدۇم شۇ نېمىگە، ئەبۇ بەكرىگە مەندىن ئوسماندىنمۇ. ئوسمانغا غەزەپ قىلغاندىنمۇ مەن ئەبۇ بەكرى ئاچچىقىم كېلىپ كەتتى دەيدۇ. ئوسمانغىمۇ ئاچچىقىم كەلدى، ئەمما ئەبۇ بەكرىگە بەك ئاچچىقىم كەلدى دەيدۇ. ئەۋجەد دېگەن، بەك غەزەپ قىلىپ كەتتىم دەيدۇ. ناھايىتى ئاچچىقىم كېلىپ كەتتى دەيدۇ. قارىسام، ھېچقانداق گەپ قىلماي، شۈككىتە تۇرغاندىكىن. چۈنكى نېمىشقا دېگەندە، چۈنكى ئەبۇ بەكرى بىلەن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا شۇنداق يېقىن بىر مۇناسىۋەت بار. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئىككى ۋەزىرىچۇ ئورنىدا كۆرۈكلۈك. ئۇنداق بولغاندىكىن ئىككىسى بەك يېقىن. ئىككىسى يېقىن بىر ئادەمدىن مۇشۇنداق كىچىككىنە بىر نەرسە ئاشتاق بولۇپ قالسا، بۇ بەك ئېغىر كېلىپ كېتىدۇ. ئەمما نورمال ئادەمدىن ئۇ ئىش بولسا ئېغىر كەلمەيدۇ. ئەمما يېقىن ئۆتكەن ئادەمنىدىن ئاشۇنداق كىچىككىنە بىر گەپ ئۇزۇن-پۇزۇن بولۇپ كەتسە، باشقا ئادەمنى ھېچقانداق تەسىر قىلمايدۇ. ئەمما يېقىن ئادەم شۇنداق بولۇپ كېتىدىغان گەپ. شۇڭا بۇ يەردە بەك ئاچچىقى بولۇپ كەتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن شۇنىڭ بىلەن تۇردۇم، يەنە بىر قانچە كۈنچە تۇردۇم. تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھەپسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ لايىقچۇ، ئادەمچۇ، لايىقچۇ، لايىق بولۇپ گەپچۇ ئەۋەتتى. گەپ قىلدى دەيدۇ، خەتەبە. خەتەبە نېمە قىلدى؟ شۇ ھەپسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلدى. مەن ئالاي دېگەن گەپنى قىلدى. شۇ خاتىپ بولدى يەنى، لايىق بولدى. شۇنىڭ بىلەن ھامان قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەپسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن نىكاھلاپ بەردىم. بەرگەندىن كېيىن، ئۇندىن كېيىن ئەبۇ بەكرى ماڭا ئۇچقاچتى. ئۇچقۇچۇپ دېدىكى، لەئەللەكە ۋەجەدتە ئەلەييە ھىينە ئەرەزتە ئەلەييە ھەبسە دەپتۇ. پەلەم ئەرجى ئىلەيكە شەيئەن دەپتۇ. مۇمكىن سەن ماڭا، سەن ھەپسىنى ماڭا توغرا قىلغان ۋاقىت ئۆزىدە سەن ماڭا ئاچچىقىڭ كەلگەن بولۇشى مۇمكىن. لەئەللە. مۇمكىن. مەن ساڭا ھېچقانداق بىر نەرسە نېمە قىلمىدىم، قايتمىدىم. يا ھەئە، يا بىر نەرسە دېمىدىم. شۇ ۋاقىتتا ماڭا ئاچچىقىڭ كەلگەن بولۇشى مۇمكىن. مەن ھېچقانداق جاۋاب بەرمەسلىك سەۋەبى شۇ. شۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر، ھە، شۇنداق، بەك ئاچچىقىم كەلدى، دېدىم. دېسەم، دېدى ئەبۇ بەكرى. جەزمەن سەن توسمىدى مېنى، شۇكى مەن ساڭا، يەنى سەن توغرا قىلغان ئىشىڭدا، مانا سەن ماڭا، مەن ساڭا نېمە قىلغايمەن، مەن مۇراجىئەت قىلغايمەن، قايتقان يا بولىدۇ يا بولمايدۇ دېگەيمەن. لېكىن بۇ ئىش توسۇپ قالدى. قاي ئىش؟ شۇكى جەزمەن مەن بىلدىم مەن شۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام جەزمەن ھەپسىنىڭ گېپىنى قىلىۋاتقانلىقىنى ئاڭلىدىم. بۇنىچۇ نېمە قىلدىم ئۇنى؟ بىلدىم. بىر يەردە ھەپسىنىڭ گېپىنى قىلىپ قانداقراق قىز بار ئىكەن، مۇنداقمىكەن، ئانداق دېگەننى ئۇقۇپ قالدىم دەيدۇ. شۇ ئىش بولغانلىقى ئۈچۈن شۇڭا مەن ھېچقانداق گەپچۇ قىلمىدىم. مانا بولمىدىم مەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سىرىنى ئاشكارا قىلغۇچى بولمىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مەخپىي بىر يەردە يوشۇرۇن گەپ قىپتىكەن، يا ئەبۇ بەكرىگىمۇ. شۇنىڭ بىلەن بۇنى ئاندىن كېيىن بۇ ئىش بولۇپ قالدى، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەبۇ بەكرىنىڭ، ئۆمەرنىڭ قىزى ھەپسىنى ئالغۇسى باركەن، دەپ بىلىپتۇ. بىلگەندىن كېيىن بۇ گەپنى ئوسمان بىلمىگەندىن كېيىن ئەبۇ بەكرىگە دەيدۇ. ئەبۇ بەكرى ئاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئىشنى ئۇققاندىن كېيىن يا ھەئە يا ما دېمەيدۇ. شۇڭا مەن بۇ ئىشنى ساڭا ئاشكارىلاشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام سىرتتىن، شۇ چاغنىڭ ئۆزىدە ۋاي مانداق دەي دېمەي، شۇ شۈك تۇرغانتىم، دېدى. ۋە ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەپسىنىڭ ئۆزىنى ئالمايمەن دەپ تەرك ئەتكەن بولسا، مەن جەزمەن قوبۇل قىلاتتىم. سەندەك ئادەمنىڭ قىزىنى ئالماي كىمنى ئالىمەن؟ دەپ ئەبۇ بەكرى مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مەن مۇشۇنداق بىر ئادەم، ياخشى ئادەمنىڭ ئۆزىگە ئۆزىنىڭكى قىزلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ئاچا-سىڭىللىرى مۇشۇنداق بالىلىق قىزلار بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنى توغرا قىلىپ، مۇشۇنداق قىلسا نېمە بولىدىكەن دىنىمىزدا؟ توغرا بولىدىكەن. بۇ ياخشى. ھەم تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى قىلغان بولغاندىن كېيىن بۇ بىر سۈننەتكەن. سۈننەت دېگەن بۇ شۇ ئەنە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە ئۇقتى ئەنە، ۋاي قىزىمنى ئانى قىلدى، ئۇقىدۇ، ئۇققاندىن كېيىن نېمە قىلىدۇ، ئۇققاندىن كېيىن نېمىشقا ئۇنداق قىلدى، خاتا دىنىمىز دېمىدى. ئۇ نېمە قىلدى، ئۇنى تەقرىر قىلدى. بۇ نېمە، ئۇ سۈننەت دېگەن گەپ بولىدۇ ئەنە. ئىراق ئىبنى مالىكتىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن زەينەپ، ئەبى سەلىمىنىڭكى قىزى بولغان زەينەپ خەۋەر بەردى، بۇ زەينەپ. شۇ ئىراق ئىبنى مالىكقا شۇنداق دەپتۇ، جەزمەن ئۇممۇ ھەبىبە. دېدى بۇ ئۇممۇ ھەبىبە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدى. ئۇممۇ ھەبىبە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغان ئەبۇ سۇفياننىڭ قىزى. جەزمەن مەن، جەزمەن بىز سۆزلەشتۇق بىز دەيدۇ. يەنى كىشىلەر بىزگە گەپ قىلدى دەيدۇ. سۆزلەشتۇق. شۇندىكى جەزمەن سەن نېمە قىلماقچى ئىكەنسەن سەن، ئالماقچى ئىكەنسەن، ئەبۇ سەلىمىنىڭ قىزى بولغان دۇررىنى ئالماقچى ئىكەنسەن. دۇرر دېگەن نېمە؟ گۆھەر دېگەن گەپ. بۇ گۆھەر خېنىمنى ئالماقچى ئىكەنسەن. شۇنى سۆزلىشىپ قالدۇق ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئەئەلا ئۇممۇ سەلىمەتە، ئايا ئۇممۇ سەلىمىنىڭ ئۈستىگىمۇ؟ دەپتۇ. ئۇممۇ سەلىمە نېمىسى؟ ئاپىسى. نېمىسى؟ ئاپىسى. ئەگەر مەن ئۇممۇ سەلىمىنى ئالمىغان بولساممۇ، ئالمىغان بولسام، يەنى ئاپىسىنى، ئۇ چاغدا بۇ قىز ماڭا ھالال بولمايتتى. نېمىشقا؟ چۈنكى بۇ قىزنىڭكى ئاتىسى مېنىڭكى رىزادىن بولغان قېرىندىشىم. مېنىڭ نېمە ئۇ؟ جىيەنىم. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، شۇ ۋاقتىدا ئەمدى بۇ ھېلىقى ئۇممۇ ھەبىبە، ئۆزىنىڭ سىڭلىسىنى توغرا قىلىدۇ ئەمدى. مېنىڭكىنى ئالسىلا دەپ. ئۇندىن كېيىن مانا قىسقا ئەمدى بۇ رىۋايەتتە. يەنە دېمەك، مۇشۇنداق ياخشى ئادەمنىڭ ئۆزىگە ئۆزىنىڭكى سىڭلىسى يا قىزلىرى بولۇپ قالسا، ئۇنى توغرا قىلسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن، دېدى. ئەمدى ئۇممۇ سەلىمىنىڭكى ئۈستىگە ئالىمەنمۇ دېدى. بىر ئادەم بىر ئايالنى ئالماقچى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپ بولغان بولسا، گەپ دېيىشكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئاجرىشىپ، ئۇنىڭدىن كېيىن يېنىپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى قىزنى ئېلىشقا بولمايدۇ. زادى ئۇ نىكاھ قىلىپ، ئۇ بىر يەرگە كىرىپ بولغاندىن قەتئىي بولمايدۇ، ئۇ نېمىسى بولىدۇ، ئۇ ئادەمنىڭكى ئۇ ئۆگەي قىزى بولىدۇ. بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئەمما ئۇ ئادەم ئۆزى كۆڭلىدە مۇنداق ئالايمۇ ياكى قىلايمۇ بىر نەرسە دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغ نىكاھ بىر ئىشنى قىلمىغان بولسا، ئۇندىن كېيىن ئاجرىشىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ قىزنىڭكى ۋەلىسىنىڭ بولغان ئادەمنىڭ ئۆزى، شۇ ئايالنىڭ قىزىنىڭكى ئۇ چاغ بېرەي دېسە، ئۇ دۇرۇس. ئەمما قىزنىڭكى ئۆزىنى بىر ئادەم ئېپتۇ، نىكاھ قىلىپ بىر يەرگە كەلمەپتۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن قويۇۋەتكەندىن كېيىن ئاپىسى ئالغان بولسا، بۇ نېمە؟ ئۇ دۇرۇس. بىر يەرگە كەلمەپتۇ، نىكاھ قىلىپ ئالىمىز دەپتۇ. بۇ نېمە؟ مانا شۇ ھەدىسكە ئاساسەن چىققان گەپ بۇ. بابۇ قەۋلىللاھى ئەززە ۋە جەل. بۇ ئاللا تائالانىڭكى تۆۋەنكى سۆزىنىڭكى بابىدۇر بۇ. نېمە دېدى ئاللا تائالا؟ ۋەلا جۇناھە ئەلەيكۇم فىما ئەررەزتۇم بىھى مىن خىتبەتىن نىسائى ئەۋ ئەكنەنتۇم فى ئەنفۇسىكۇم، فى ئەنفۇسىكۇم ئەلىمەللاھۇ ئەننەكۇم دېگەن ئايەتنىڭكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر ئاللا تائالانىڭكى غەپۇرۇر رەھىم دېگەن نېمىگىچىلىك؟ ئايەتكىچىلىكچۇ دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ سىلىگە، ئانداق بىر نەرسىدىكى توغرا قىلدىڭىز سىلەر ئۇ نەرسىنى، مەن ئاياللارغا توغرا قىلغان نەرسە نېمىدى؟ ئاياللارغا لايىق بولۇش. ئاياللارغا نېمە قىلىش؟ خىتبە. يەنى ئاياللارغا گەپ قىلىش. مەن سىزنى ئالايمۇ، ئالاي دەيدىغان مۇشۇنداق گەپنى ئۆزىنى توغرا قىلىسىلەر. يەنى نېمە قىلسا، نېمە؟ كىنايە. كىنايە گەپ قىلىپ قالغان بولساڭ، ئۇ چاغ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولغان بولىدۇ. يەنى ئۇ ئايال نېمە ئىكەن؟ ئىددەتنىڭ ئىچىدە ئىكەن. ئىددەتنىڭ ئىچىدە بولغان بولسا، باشقا ھەدىسى بار ئەنە. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم ئۇ ئايال بىلەن كۆرۈشۈپ قېلىپ، ئۇ مۇشۇنداق كىنايە گەپ قىلىپ، مەن سىزنى ئالىمەن دېمەستىن، ۋاي مەن، تۆۋەندە دەيدۇ ئۇنى، ۋاي سىلى مەن بىر مۇشۇنداق يالغۇز يۈرۈپ كەتتىم، مەن بىر ئوبدان بىر ئايال بولغان بولسا، مەسىلەن، سىلىدەك مۇشۇنداق بىر توي قىلىۋالاي دەيمەن دېگەندەك مۇشۇنداق گەپنى قىلساڭلار، ئۇ چاغدا بۇ نېمە ئۇ؟ ئۇ چاغدا ھېچقانداق چاتاق بولمايدۇ. ئەمما بىر ئادەمنىڭكى ئايالى ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، تېخى ئىددەتنىڭ ئىچىدە تۈگىمىگەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، بۇ ئادەمنىڭكى ئۇنىڭغا گەپ قىلغان بولسا، بۇ ھارام. بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇس بولمايدۇ. ياكى يوشۇرۇپسىز، سىلەر سىلەرنىڭكى نەپسىڭىزنى نېمە قىپسىلەر؟ يوشۇرۇپسىلەر. كۆڭلىدە شۇنداق يوشۇرۇپسىلەر. ئۇ چاغدا ھېچقانداق چاتاقچۇ بولمايدۇ. دەپ ئاندىن كېيىن ئاللا تائالا ما نېمە قىلدى؟ ئاللا تائالا ما ئىشنى شۇ، سىلەر ئۆز نەپسىنى خىيانەت قىلغان، مۇشۇنداق خاتا ئىش قىلغان بىلىدۇ شۇڭا. بۇنى ئاللا رۇخسەت قىلدى. بولمىسا ئەسلى رۇخسەت ئەمەستى. دېگەن نېمە؟ ئايەت. يەنى بۇ يەردىكى ئايەتنىڭ ئۆزى ئەكنەنتۇم دېگەن گەپ ئەزمەرتۇم دېگەنچۇ گەپ بولدى. ئەزمەرتۇم دېگەن گەپ نېمە قىلدى؟ يوشۇدى. يوشۇدۇڭلار دېگەن گەپ. ھەر قانداق بىر شەيئىگە يوشۇرغان ئىدىڭ سەن ئۇ شەيئىنى، ئۇ نېمىدۇر؟ ئۇ مەكنۇندۇر. يوشۇرۇلغان نەرسىدۇر. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتتىكى ئەكنەنتۇم دېگەن گەپ، يەنى سىلىنىڭ نەپسىڭنى يوشۇرساڭلار، ئاغزىڭدا دېمەي، كۆڭلىدە مۇنداق كۆچۈرسەڭلار بولۇپ قالغان بولسا، بۇ نېمە ئۇ؟ ئۇنىڭ دۇرۇس دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. فىما ئەررەزتۇم دېگەن ئايەتنىڭ تەپسىرىدە دەيدۇ. يەنى ئاياللارغا تەرىز قىلساڭلار، يەنى كىنايە قىلىپ، دارىسىمۇنداق، مۇنداق بىر گەپ قىلساڭلار دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ؟ نېمە دەيدۇ دېسە، دەيدۇ ئىبن ئابباس. ئىننى ئۇرىدۇ تەزۋىج. مەن توي قىلىشنى ئىرادە قىلىۋاتىمەن. ئىگە دېگەن مۇشۇ گەپنى قىلىدۇ. ۋە جەزمەن ياخشى كۆرىمەن. جەزمەن شۇنىڭكى ئاللا ماڭا نېمە قىلغان بولسا، ياخشى بىر ئاياللار، ياخشى بىر ئايال ئاسان، ياخشى بىر ئايالنىڭ ئۆزى ماڭا بىر ئاسان بولغان بولسا كېرەك، بىر مۇۋەپپەق بولغان بولسا كېرەك، مەن توي قىلىشنى ئىرادە قىلىمەن دېگەن گەپنى قىلىدۇ. مانا مۇشۇ گەپنى قىلسا، شۇ ئايالنىڭكى تېخى ئىددەت توشماي تۇرۇپ، ئاشتاق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. چۈنكى ئىددەت تۇتۇلغان ۋاقىتتا ئۆزىدىكى بۇ ئايالنىڭ ئۆزى يەنە شۇ ئەرنىڭكى ئايالى بولىدۇ. بىر ئادەمنىڭكى ئۆزى ئايالىغا، نىكاھ تۇرغان ئادەمنىڭكى ئايالىغا بۇنداق گەپنى قىلىش ھارام يەنى. ئەمما ئۇ ئايالنىڭ ئۆزى ئۇ ئادەمدىن ئاجرىشىپ، تېخى ئىددەتنىڭ ئىچىدە ئىكەن. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ ئوچۇق ئاشكارا دېمەي، تەرىز شەكلىدە مۇنداق قىلسا شۇ دۇرۇس بولىدۇ. ياكى بۇ گەپنى ئوخشاش قىپتۇ، بۇ دۇرۇس. دېدى ئاتا، توغرا قىلىدۇ بۇ ئادەم، يەنى ئۇ ئايالنى ئالماقچى بولغان ئادەم، ۋە لېكىن ئۇنىڭغا نېمە قىلمايدۇ، ئۇنىڭغا ئوچۇقچۇ گەپچۇ قىلمايدۇ. توغرا قىلىدۇ مۇنداق. مۇنداق. ئاستىرتتىن. دەيدۇ، نېمە دەيدۇ؟ ئىننە لى ھاجەتۇن. مېنىڭ بىر ھاجىتىم بار. ئەبشىرى. ۋاي، ئۆزلىرى ناھايىتى خوش مۇبارەك بولسىلا، دەپ قويىدۇ. ۋە ئەنتى بىھەمدىللاھى نافىقەتۇن. سىلەر ئاللانىڭكى، مانا، ئاللاغا ھەمدە بولسۇنكى، سىلەر نېمە قىلدى؟ توختاپ قالمايلا، يۈرۈپ كېتىلا. يەنە ئىددەتتىن چىققان ھامان، ھامان ئەكتىپ كېتىلا. تۇرۇپ قالمايلا دېگەن گەپ، نافىقەت دېگەن گەپ. يۈرۈپ كېتىلا دېگەن گەپ. مانا مۇشۇ گەپنى قىلسىچۇ بولىدۇ دەيدۇ. ۋە دەيدۇ، ئۇ ئايال ئاندىن نېمە دەيدۇ؟ قەد ئەسمەئۇ مە تەقۇل. ئايال دەيدۇكى، سىلەر دېگەن نەرسە مەن ئاڭلىدىم. دەيدۇ يەنى. مۇشۇنداق گەپ قىلدى، تەرىز ئەمدى بۇ. ئىددەت تۇتۇۋاتقان ئايال. ۋە لېكىن بۇ ئايال ھېچنېمە ۋەدە قىلمايدۇ. مەن سىزنىڭ گەپلىرىڭىزنى ئاڭلىدىم دەيدۇ. ۋاي بولىدۇ، مەن سىزنى ساقلايمەن دېمەيدۇ. مۇشۇنداق دەيدۇ. مۇشۇنداق دېسە دۇرۇس دەيدۇ. ئۆيدە ۋەدە قىلىشمايدۇ. بۇ ئايالنىڭكى ۋەلىسىمۇ، مانا ئۇ ئايالنىڭكى ئىلمىسىز ئۇنداق نېمە قىلمايدۇ، ۋەدە قىلمايدۇ. ۋاي، مەن بوپتۇ، مەن سىزگە ئىددەتتە چىقسا، ئاندىن كېيىن مەن سىزگە بېرىمەن دېگەن گەپنى قىلمايدۇ. ئۇمۇ ئاڭلاپ بېقىپ، شۇ ۋاي بولىدۇ، ئىنشاللا، بىزمۇ قاراپ باقايلى، بوپ قالامدىكىن، ھە، ياخشى بوپتۇ، ھە، دەپ مۇشۇنداق شۇ دەيدىغان گەپ. ئەگەر ۋەدە قىلغان بولسا، بۇ ئايال بىر ئادەمگە ئۆزىنىڭ ئىددىتىدە، ئۆزىنىڭ ئىددىتىدە، تېخى ئىددىتى چىقماي تۇرۇپ، بۇ ئايال بىر ئادەمگە ۋەدە قىلىپ، ۋاي بوپتۇ، مەن سىزگە تېگەي دېگەن بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەم قوپۇپ، مانا بۇ ئايالنى ئىددەت توشقاندىن كېيىن ئالغان بولسا، ئۇنىڭ نىكاھى قانداق بولىدۇ؟ دېسە، مانا ئۇ چاغدا شۇنداق نىكاھ قىلىپ قالغان بولسا، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى نېمە قىلمايدۇ؟ ئاجراشتۇرۇلمايدۇ. نىكاھ نىكاھ بولىدۇ. لېكىن بۇ ئىككىسى خاتا ئىشنى قىلغان بولىدۇ، ھارام ئىشنى قىلغان بولىدۇ. ھارام ئىشنى قىلغان بولسا، بۇ ئىش بولىدۇ دېدى. ۋە دېدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، لا تۇۋائىدۇھۇننە سىررەن دېگەن گەپ، يەنى ۋەدە قىلمايسىلەر، مەن شۇ ئايالغا نېمە مەخپىي. ئۇنداق نېمە قىلماڭلار، ۋەدىچۇ قىلماڭلار دېگىنى، يەنى نېمە ئۇ؟ زىنا دەپتۇ. يەنى شۇ ئىددەت تۇتۇۋاتقان ئايالنىڭ ئۆزىنى سىلەر مەخپىي، ئاشۇنداق ۋەدە قىلىپ، ۋاي، بىر ئىش قىلىشلى دېگەن گەپ ئۇنىچۇ دېمەيسىڭلار. ۋە ۋەدە قىلماڭ دېگەن گەپ زىنا قىلماڭ دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئۇ تەرز، ئۇنىڭدا باشقا گەپ ئايرىقى، مانا بۇ ئايرىقى نېمە دېگەن؟ ما گەپچۇ ئەمەس. ماۋۇ ئاتانىڭكى دېگەن بۇ گېپىچۇ ئەمەس، دەپتۇ ئەمدى. ۋە زىكىر قىلىنىدۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، ئەل كىتابۇ ئەجەلە، ھەتتا يەبلۇغەل كىتابۇ ئەجەلە. مانا ئىددەت تۇتقان ئايالنىڭ ئۆزى ئەرگە تېگەلمەيدۇ، ھەتتاكى يەتكەي كىتاب ئۆزىنىڭ ئەجىلىگە دېگىنى نېمە دېگەن گەپ؟ ھەتتاكى تۈگىگەي ئىددەت. يەنى ئايال كىشىنىڭكى ئىددىتى توشقان قەدەر، تۈگىگەن قەدەر ئۇ ئايال ئىككىنچى بىر ئەرگىچۇ تېگەلمەيدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ دەيدۇ. قاچانكى ئۇ ئايالنىڭكى ئۆزى ئىددىتى توشۇپ، مانا ئىددەت دېگەن ئۈچ تۆت خىل بولىدۇ ئەنە. شۇ ئىددەت توشقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىنچى ئەرگە تەگسە، ئۇنىڭدىن كېيىن نېمە بولىدۇ ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما ئۇ ئىددەت توشماي تۇرۇپ، ئىككىنچى بىر ئادەمگە تېگىۋالغان بولسا، بۇنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بۇ ھارام. بۇ ھارام بولغاندىن كېيىن دەرھال بۇنى ئاجراشتۇرۇۋاتىمىز. بۇ يەر ۋوي، ئېمە يوق. ئەگەر كۈچىمىز، ئىسلام دىنىنىڭ، مۇسۇلمانلارنىڭ كۈچى بولسا، دەرھال ئاجراشتۇرىدىغان گەپ. يا ئاجرىشىپ كېتىدۇ، بۇنى چۈشەندۈرىدىغان گەپ. ئۇنداق بىلەن يۈرۈشكە بولمايدۇ. ئۇنداق يۈرۈشكە بولمايدۇ. چۈنكى بۇ ئادەم ئىككىنچى بىر ئادەم، ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئايالىنى ئېلىۋېلىش بولىدۇ. بىر ئايال ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا ئورتاق بولىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. چۈنكى ئۇ ئايالنىڭ ئۆزى مانا ئۇ ئىددەت توشقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئەرنىڭكى ئۆزىدىن ئىددىتى چىقىپ كېتىپ، نىكاھ ئۈزۈلگۈسى ئۈزۈلۈپ كېتىدۇ. تېخى ئۇ ئايال كىشىنىڭكى ئۆزى تېخى ئىددەت توشمىغان، ئۇ ئادەمنىڭ ئايالى تۇرسا تېخى قانداق بولىدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ. مانا بۇ بابۇن نەزەرى ئىلەل مەرئەتى قەبلەت تەزۋىجى. بۇ مانا قاراشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. ئالماقچى بولغان ئايالغا توي قىلىشتىن بۇرۇن. مانا ئۆزى توي قىلىشتىن بۇرۇن، ئۆزى توي قىلىشتىن بۇرۇن بىر ئايال بىلەن توي قىلماقچى ئىكەن. توي قىلماقچى بولغان بولسا، مانا شۇ ئايالغا نىكاھ قىلىشتىن بۇرۇن، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئايالغا قارىسا نېمە ئۇ؟ دۇرۇس. مانا ئۇ ئايالنىڭكى، مەسىلەن، يۈزىگە، ئۆرەت بولمىغان جايلىرىغا، ئۇ يەر بۇ يەرگە قاراپ، قارىيالمىسا، ئۇ چاغدا بىر ئادەم ئەۋەتىپ، مانا تۆۋەندە دەيدۇ. شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن مۇشتاق قىلىشچۇ كېرەك. بۇ نېمە بولمايدۇ؟ ھارامچۇ بولمايدۇ. بۇ ھارام قاراشنىڭكى ھارام ئىكەنلىكى، ئۇنداق بىر مەقسەتتە بولمىغان ھالەتتە ئاياللارغا قارىتا تىكىلىپ قاراش، شەھۋەت كۆزى بىلەن قاراش، مانا مۇشۇ كەرەك نەرسىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا نېمە دېگەن؟ سەن ئۈچۈن بىر قېتىم قاراپ قېلىش بار. ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن ئىككىنچى قېتىم نېمە قىلمىغىن، ئۇنىڭغا قارىمىغىن دېگەن مەزمۇندا نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرىچۇ بار. مانا بۇ ھەدىسكە ئاساسەن، ئەگەر بىر ئادەم ھازىر بولۇپ ھازىر دەۋرىمىزدە ئۇ يەر بۇ يەردە ماڭسا كۆزى چۈشۈپ قالىدۇ. ئۇ تاسادىپىي. ئۇنىڭدىن كېيىن قاراشنىڭ ئۆزى بۇ يەرگە شەھۋەت كۆزى بىلەن نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. شەھۋەت، مەن بۇ ئايال مانداقكىنا، ئانداق، ئانداق تۇردى، مەن بىر قاراپ ئۆزۈمنى كۆڭلى خوش قىلىۋالاي دېگەن ئاساستا ھەيران قېلىپ بۇنداق قارىغان بولسا، بۇ بىر زىنا بولىدۇ. بۇ نېمە زىناسى؟ كۆز زىناسى. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنىڭغا قاراپ قېپتۇ تۇيۇقسىز ياكى تۇرۇش، قاراشنىڭ ئۆزى مەجبۇر بولۇپ قېپتۇ. ئۇ شەھۋەت بىلەن ئەمەس، ئۆزى كۆڭلىنى بېسىپتۇ، ئۇ باشقا ئىش. ئۇ نېمە باشقا ئىش. بۇ يەردە ئەمدى توي قىلماقچى بولغان ئايالنىڭ ئۈستىدىكى گەپ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توي قىلىپ بولغاندىن كېيىن شۇنداق ئولتۇرۇپ ھەم گەپلىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ. مەن سىزنى، مەن چۈشۈمدە كۆرگەن ئىدىم دەپتۇ. قانداق دېسە، مەن ئېلىپ كەلدى سىزنى بىر پەرىشتە، بىر يىپەكتىن بولغان بىر لاتىنىڭ ئىچىگە شۇنداق سېلىپ، مۇشۇنداق نېمە قىلدى، ئېلىپ كەلدى. ئېلىپ كېلىپ دېدىكى ئۇ پەرىشتە ماڭا، بۇ سېنىڭ ئايالىڭ دەپتۇ. چۈشىدە. شۇڭا دېگەندىكى، شۇنى ئاچتىم مەن سىزنىڭكى يۈزىڭىزنى، كىيىمنى، شۇنداقلا ئاچسام، سىز ئۇ دەيدۇ. چۈشۈم مۇشتاق كۆرۈپتىمەن، دېدىم. دېگەندىن كېيىن ئەمدى ئويغىنىپ بولغاندىن كېيىن، مۇنداق ئويلىسام، چۈشۈم كۆرگەندىن كېيىن دېدىم دەيدۇ. دەپ شۇ چاغدا شۇنداق دېگەنتىم، ئىن يەكۇن ھازا مىن ئىندىللا يۇمزىھى دەپتۇ. ئەگەر بۇ مەن ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بۇ ياخشى چۈش بولغان بولسا، ئاللا بۇنى ئەمەلىيەتتە رېئال دۇنيادا بۇنى يۈرگۈزىدۇ دېگەنتىم، مانا ئاللا تائالا ھازىر نېمە قىلدى؟ يۈرگۈزدى. شۇنىڭ بىلەن مېنىڭكى ئايالىم بولۇپ تۇرىسىز دەپ، مانا ئائىشەنىڭ كۆڭلىنى شۇنداق ياخشى ئۇتۇپ، شۇنداق چىرايلىق گەپ قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ ئەمدى. ئەمەلىيىتىمىز شۇ ئەمدى. يەنى دېمەك، ئايال كىشىنىڭكى ئۆزى توي قىلىشتىن بۇرۇن قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چۈشىدە كۆرگىنىنىڭ ئۆزى، ۋەھىينىڭ ئۆزى راست. بۇ نېمە كېپتۇ؟ ھەتتا پەيغەمبەر چاغدا كۆرۈپتۇ. كۆرۈپتۇ، ئۆزى ئېچىپتۇ. ئايال پەرىشتە قىلىپ نېمە، ھەي، بۇ سېنىڭ ئايالىڭ بولغاندىن قارىما دېمەپتۇ. يەنى دېمەك، بۇ ئىسلام دىنىمىزدا مۇشۇنداق بىر ھۆكۈم، مانا مۇشۇنداق بىر ھەدىس بوپ تۇرسا، نېمە ئۈچۈن مۇشۇنداق بەزى رايونلارنىڭ ئۆزىدە توي قىلغان قىزنىڭ ئۆزىنى كۆرسەتمەيدىغان بىر ئىشنىڭ ئۆزى مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ئومۇملىشىپ قالدى؟ بۇ دىنىمىزدا چاتاق يوق. نېمە؟ دىنىمىز مۇشۇنى بۇيرۇيدۇ. ئەمما ئۇنىڭ تەقۋا بولۇپ كەتكىنى. كۆرسە بولمايدۇ دەپ ئاشۇ يەردە، بولمىسا باشقا ھېچ كارى يوق. بۇ يەرگە چىقىپ يۈرسە. ئەمما توي قىلىمەن دېگەن ۋاقتىدا شۇنداق ئاشۇ بىر نەرسە تۇتۇۋالغاندەك، ئاشۇنداق ھەددىدىن زىيادە ئاشۇنداق قىلىپ بېرىدىغان، يەنى ساختا نېمىلەر بار، يەنى تەقۋالار بار. مانا ھەدىس دەپتۇ. ھە، توي قىلىمەن دېگەن، ھە، بوپتۇ، كۆرسۇن. ئەمما بۇنى ئاپىرىپ كۆرسۇن دەپ ھازىر سولچىل شەكىلدە ئىككىسى بىر قاتار گەپلىشىپ باقسۇن، بېرىپ باقسۇن، مۇھەببىتى ئۇ ئەمەس. ھە، بوپتۇ. ھە، كۆرۈشسۇن. ھە، ئۆزىنىڭ مۇشۇ ئۆيدە يا ئاچىسىنىڭ قېشىدا، يا سىڭلىسىنىڭ قېشىدا، ھە، مۇنداق بىر گەپلەشسۇن. ئۇ بولىدۇ ئەنە. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر ئايال كەلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، مەن سىلىگە ئۆزۈمنى سوۋغا قىلىش ئۈچۈن كەلدىم، دېدى. بۇ جىق تەھرىرلىنىپ كەتتى. چۈنكى بۇ ھەدىس جىق ھۆكۈم چىققاندىكىن. شۇڭا پەيغەمبەر ئۇ ئايالغا قاراپتۇ. قارىغاندىكىن مۇنداق قاراپ قويۇپ توختاپ قالماي، مانا ئۆرلەتتى پەيغەمبەر قاراشنى ئۇ ئايالغا مۇنداق تېگىدىن ئۈستىگە قاراپتۇ. ئۇنىڭدىكى پەيغەمبەر مانا بۇ قاراشنى تۆۋەن قىپتۇ. تۆۋەن قاراپ، قاراپ، ئاندىكىن تۆۋەن قاراپ، ئۈستىگە بىر قاراپ، ئۇنىڭ تۆۋەنگە پۈتۈن بەدەن ھەممىسى بىر قاراپ بولۇپ، ئۇندىكى پەيغەمبەر ئۆزى بېشىنى پەس قىپتۇ. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئايالغا ئاشتاق دېگەن، يەنى ئاشتاق قىلغاننىڭ ئۆزىدە، يەنى دېمەك، تېخى بەزى ئۆلىمالار قارىغان ۋاقتىدا، يەنى تېخى ئايالنىڭ ھەممە يېرى قارىسا بولىدۇ دەيدىغان بىر يەردىن ئېشىپ كەتكەن بىر گەپ بار. مۇشۇ دۇرۇس، ھەتتاكى بىر يېرى قاراشمۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، شەكىلدە ئېشىپ كەتكەن. بۇ ئۇنداق بولمىسا، نورمال مۇشۇنداق قارىسا بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىستە دېگەنگە ئاساسەن، مانا كۆزنىڭكى كۆرۈشىنىڭ ئۆزى ئىككىڭنىڭكى كەلگۈسىدە ئوبدان مېھىر-مۇھەببەت بولۇشنىڭكى نېمىسى بولىدۇ بۇ؟ باشلانغۇچى بولىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. بۇنىڭغا ئاساسەن توي قىلىشتىن، نىكاھ قىلىشتىن بۇرۇن، مۇشۇنداق گەپلىشىپ، بىرەر قېتىم مۇنداق كۆرۈشۈپ قىلسا نېمە بولىدۇ ئۇ؟ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا تېخىمۇ مېھىر-مۇھەببەتنى چىڭىپ، تېخىمۇ ئويلىشىپ، ئاندىن كېيىن نىكاھ قىلىپ بولۇشقا ئارىلىقتا تېخىمۇ ئوبدانچۇ بولىدىغان گەپ. بۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى شۇنداق پەس قىلغاندىن كېيىن، بۇ ئايال شۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايال ھەققىدە ھېچقانداق بىر نەرسە ھۆكۈمچۇ قىلمىدى. قىلمىغاندىن كېيىن شۇڭا ئۇ ئايال ئولتۇردى دەيدۇ شۇ يەردە. مەن ساڭا ھەدىيە قىلىپ بېرىۋەتتىم دەپ. ئەمدى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرىغا يەنە بىر ئادەم تۇردىكى، تۇرۇپ دېدىكى، يا رەسۇلاللا، ئەگەر سىلىگە بۇ ئايالدا بىر ھاجەتلىرى بولمىسا، ئۇ چاغدا ئۇنى ماڭىچۇ ئېلىپ بەرسىلە دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەندە بىردە بىر شەي بارمۇ مېھرى بېرىدىغانغا؟ مېھرىڭ گېپى بولسۇن، بىر شەي بارمۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، ياق، قەسەم ئاللاغا يا رەسۇلاللا. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي، سېنىڭكى ئەھلىڭگە بېرىپ باق، ئۆيۈڭگە بېرىپ باق. قارىغىن، بىردە بىر شەيئىنى مېھرى بېرىدىغان تۇتقۇدەك بىر نەرسە بارمۇ دېگەن گەپ. پۇلغا ئاياغدا تۇرسۇن. مۇشۇنداق بىر نەرسە بارمۇ؟ قاراپ باق دېگەندىكىن، ھە ماقۇل دەپ ئۇ ئادەم كەتتى، ئاندىن قايتىپ كەلدى، قايتىپ كېلىپ دېدىكى، يوقكەن يا رەسۇلاللا، قەسەم ئاللاغىكى، تاپالمىدىم مەن، ئۆيدىمۇ ھېچقانداق بىر نەرسە تاپالمىدىم دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇندۇر ۋەلەۋ خاتىمەن مىن ھەدىدىن. سەن قاراپ باق، تۆمۈردىن ياسالغان بىر ئۈزۈك بولسىمۇ، شۇنى ئەكەل، دەپتۇ. دېگەندىكىن، شۇڭا ئۇ ئادەم يەنە كەتتى، ئارقىدىن يەنە يېنىپ كەلدى. كېلىپ دېدىكى، تاپالمىدىم مەن، يوق، قەسەم ئاللاغا يا رەسۇلاللا، ۋاينا، تۆمۈردىن بولغان بىر ئۈزۈكنىمۇ تاپالمىدىم. ۋەلىكىن مېنىڭكى بۇ ئىشتىنىم بار، بۇنىڭ باشقا ھېچنېمەم يوق دەپتۇ. ئەمما ئۆيى باركەن-دە ئەمدى. نېمە شۇنداق ئەمدى، شۇنداق نامراتكەن. دېگەندىكىن دېدى سەن، ئۇنىڭكى رىداسى يوقتى دەيدۇ. ئىشتىنى بار، كوينىكى يوق دەيدۇ. ئۇنىڭغا ئۇنداق بولسا، ئۇنىڭكى يېرىمى بولسۇن دەپتۇ. ئىشتىننىڭ يېرىمىنى ئۇنىڭغا بېرەي، بىر ئىشتان ئىككى، نېمىغۇ ئەمدى، ئىككى پارچە، بىر پارچە ئۇنىڭغا بېرەي دەپتۇ-دە. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، نېمە قىلىسەن سەن ئىشتىنىڭنى؟ ئەگەر سەن ئۇنى كىيسەڭ، ئۇنىڭغا ئىشتاندا ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ. ئەگەر ئۇ خېنىمنىڭكى ئۆزى ئىشتاندا كىيىپ قالسا، ساڭا ئۇنىڭدىن ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ. دېگەندىكىن شۇڭا ھېلىقى ئادەم شۇڭا ئۇ يەردە ئولتۇردى دەيدۇ. ھەتتاكى بۇنىڭ ئولتۇرۇشى ئۇزىراپ كەتتى. ئاندىن كېيىن ئۇ ئادەم قوپۇپ كەتتى دەيدۇ. پەيغەمبەر بىرمۇ گەپ قىلمىغاندىن كېيىن. ئۇندىن كېيىن پەيغەمبەر بۇ ئەھۋاللارنى كۆرۈپ، مانا بۇ ئەھۋال، بۇ ئادەمنى كۆرۈپ، كەينىگە كېتىپ قالغاننى كۆرۈپ، بۇيرۇدى بۇ ئادەمنى، ئۇندىن كېيىن ئۇ ئادەمنى قىچىرىپ كەلدى. ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىرىپ كەلدى دەپ قىچىرىپ ئەكەلدى. ئەكەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئۇ ئادەم كېلىۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مازا مەئەكە مىنەل قۇرئانى. قۇرئاندىن ساڭا نېمە بار؟ دېگەندىكى دېدى ئۇ ئادەم، مەن بىلەن قۇرئاندىن مانا پالان، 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 پالان سۈرە بار، دەپ بۇ ئادەم قۇرئاننىڭ سۈرىسىنى نېمە قىلدى؟ ئۇنى سانىدى دەيدۇ. مانچە دانە سۈرە بار، مەن بۇنى نېمە قىلىمەن، ئۇنى يادى بىلىمەن. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن بۇ سۈرىلەرنى قەلبىڭنىڭكى دۈمبىسىدىن، يەنى قەلبىڭنىڭكى ئۆزىنىڭكى دۈمبىسىدىكى، يەنى قەلبىڭدىن ئوقۇيالامسەن؟ يەنى قەلبىڭ يادى ئوقۇپ بىلالامسەن بۇنى؟ قاراپقۇ بىلىشىڭ مۇمكىن، ئەمما يادى بىلالامسەن؟ دەپتۇ. دېگەندىكىن دېدى بۇ ئادەم، ھە، مەن يادى بىلىمەن، دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا بار، جەزمەن ساڭا بۇ خېنىمنىڭكى ئۆزىنى سەن بىلەن بولغان قۇرئاندىن شۇ سۈرىنىڭ باراۋىرىگە ساڭا مەن نېمە قىلدىم؟ ئىگە قىلدىم. ئۇنداق بولغاندىكىن قۇرئاننىڭكى ئۆزىنى بىر قانچە سۈرە ياد بىلگەندىكىن سەن ئۇنى ما خېنىمغا ئۆگىتىسەن. شۇ ئۆگەتكىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ بۇ مېھرى بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بىر ئادەمنىڭ ئۆزى، ئۆزى ئالماقچى بولغان قىز ياكى ئايالنىڭ ئۆزىنى ئېلىشتىن بۇرۇن قارىسا، ئۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. ھارامچۇ ئەمەس. شەرئىي تەرەپتىن نېمە؟ دۇرۇس. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق بىر ئايالنى ئالماقچى بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى كۆرمەيدىكەن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئىشەنچلىك بولغان بىر ئايالنى ئەۋەتىدىكەن. قاراپ باقسىلا، قاراپ باق ئايالغا دېگەن، يا نەگە قارايمەن يا رەسۇلاللا دېگەندىن كېيىن، سەن ئۇنىڭكى ئاغزىغا قارا دەيدىكەن. ئاغزىغا قارا، ئۇنىڭ ئەتراپىدىكى بىر يېرىگە قارا، شۇنىڭ بىلەن قىلىدۇ دەپ. بۇ يەردە ئاغزى بىلەن قارا دېگەنلىكتىن، بۇ ئايالنىڭكى ئۆزىنىڭكى شەخسىي تازىلىقى پاكىزمۇ، پاكىز ئەمەسمۇ؟ ئۇنىڭدىن باشقا، يەنە ئۇ يەر باشقا، يەنە باشقا بىر لەپزى ئىشلىتىدۇ. ئىشلىتىپ، سەن ئۇ يەرگە قارا دېگىنى شۇ ئايال كىشىنىڭ قولتۇق ئۇ يەر بۇ يەرگە مۇنداق قاراپ باق، پۇتۇڭ بۇ يېرىگە. بۇنى قاراپ بەدەن تازىلىقى قانداق؟ سەن بۇنى قاراپ كەل دەپ ئەۋەتىدىكەن. ئەمدى ئايال كىشىنىڭكى ئۆزىگە، ئەر كىشىنىڭكى ئۆزىنىڭكى قارىشى نەگە قارايدۇ؟ يەنى ئايال كىشى ئەرنىڭكى ئۆزى شۇ ئايالنى ئالماقچى بولسا، نە بەك مۇھىم؟ شۇ يەرگە قاراش كېرەك. مانا ئۇ ئايالنىڭكى گۈزەللىكى مۇھىممۇ، پاكىزلىقىمۇ ياكى بەدەن قۇرۇلۇشىمۇ، شۇ ئۆزىنىڭكى ئېھتىياجى بولغان نەرسىگە كۆز سالسا بولىدۇ. ھەتتاكى ئۆلىمالىرىمىز ئالماقچى بولغان قىز ئايالنىڭكى يا قىز بالىنىڭ ئۆزىنى رۇخسىتىسىز، مەخپىي ھالەتتە كۆزەتسىمۇ بولىدۇ دەپ قارايدۇ. نېمە ئۇ؟ مەخپىي ھالەتتە كۆزەتسىمۇ بولىدۇ. چۈنكى ئۇ ئايالنىڭكى بەدەن قۇرۇلۇشى ۋە ئۇ ئاياللارنىڭكى ئۇ نەرسىگە ئۆزىنىڭكى مۈلكى. مۈلكى بولغاندىن كېيىن ئەسلى شۇ ئايالنىڭ رۇخسىتى بويىچە قارىتىش كېرەك، قاراش كېرەك. ئەمما بۇ زۆرۈر بولۇپ قالغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئايال كىشىنىڭكى ئۆزى رۇخسەت بەرمىسىمۇ، مېنى كۆرسۇن، بۇ يېرىمنى كۆرسۇن ياكى ماڭا قارىسۇن دېگەن گەپنى رۇخسەت بەرمىسىمۇ، ئۆزىنىڭكى ئېھتىياجى بولۇپ قالغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق مەخپىي ئۇقماستىن، يا ۋەلىيلەرنىڭ ئۆزى يا ئۆزى بۇنداق قاراپ كۆزەتىپ قىلسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا مۇشۇنداقچۇ ھۆكۈمچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ شەكىلدە مانا قىلسىچۇ بولىدۇ. ئەمدى ھازىرغۇ ۋەلىسىنىڭ نېمىسى يوق، ئاشۇنداق بولۇپ كەتتىغۇ ئەمدى بۇ ھېلىقى جاھان بۇزۇلۇپ. يەنە شۇنداق قىلسا مانا شۇنداق نېمىلەر بار، يەنە ياخشى ئائىلىلەر، قىزلارچۇ بار. نېمە ئەمەس. ھازىرقى خاتا چۈشەنچىنىڭكى بىرى مۇھەببەتلىشىپ نېمە قىلىمىز؟ توي قىلىمىز دەيدىغان مۇشۇنداق خاتا ئىش بار. بۇ نېمە خاتا؟ بۇ دىنسىز. دىننى بۇزىدىغان، مۇسۇلمانلارنىڭكى مانا ئېتىقادىنى، ئەخلاقىنى بۇزىدىغان كىشىلەرنىڭكى ئوتتۇرىغا نېمە قىلىپ چىققان، پەيدا قىلىپ چىققان بىر سۆزى. نېمە دەيدۇ؟ ئىككىمىز مۇنداق كۆرۈشۈپ بەككەپ، مانا بىر ئەپلىشىپ قالسا، ئۇنداق ئىش يوق. سىز تارىختىن بۇيان، ئادەم ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن تارتىپ سىزنىڭ زامانىغىچىلىك، مانا ئۇنداق بىر ئىش بولماي، مانا ئەر-ئايال بولۇشۇپ، سىزدەك مۇشۇنداق نەچچە مىليون يىگىتلەرنى دۇنياغا كەلتۈرگەن نېمىلەر بار؟ ئائىلىلەر بار. ئۇلار بۇنداق قىلىپ باقمىدى يەنى. بۇنداق قىلىپ باقمىدى. قىلىپ باقمىغاندىن كېيىن ئۇ مۇھەببەتلىشىش دېگەن گەپ، ئۇ بۇزىمەن دېگەن گەپ. ئۇنى قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ يا قىز بالىنىڭ ئابرۇيىغا ئىناۋەت تەسىر قىلىدۇ، ئانىڭ بىلەن يۈرۈپتىكەن، يەنە مانىڭ بىلەن يۈرۈپتىكەن دەپ ئاشۇنداق قىلىشىپ، ئاندىن كېيىن بۇ يەردە بۇ يەر ئىختىلاپ قىلىشىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئامال بار شەرئىي تەرەپتە كۆرسەتكەن شۇ پىرىنسىپ بويىچە ئاندىن كېيىن چوڭ ئىشلىشىپ قىلساق، ئۇ چاغدا ھېچقانداق تەرەپ زىيانچۇ تارتمايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.